ክቡር ህዝቢ ኤርትራ እዚ ፈነወ ንጋባእ ደቂ ሃገር እዩ ንጋባእ ሓድነት ኣብ ብዙሕነት ንምርግጋዝ ዝቃለስ ህዝባዊ ምንቅስቓስ እዩ ናይ ሎሚ ርእሰ ወግዕና ምኽንያታት ድኽመት ፖለቲካዊ ውድባት ኤርትራ ኣብ ምልጋስ ምልካዊ ጉጅለ ህግደፍ ዝብል እዩ ናይ ሎሚ ኣቀራርባና ገለፃ ናብ ተሳተፍቲ ኣይኮነን የግዳስ ህልውይ ኩንነት ህዝብና ንመበገሲ ብምጥቃስን ብምዝኽኻርን ነዚ ከም ርእሰ ወግዒ ቀሪቡ ዘሎ ናብ ገዛ ብምውራድ ርእቶታቱ ከፍስሰሉን ክመያየጠሉን ካብኡ ቀፂልና እውን እቲ መተካእታኸ ናብ ዝብል ምምያጥ ምእታው እዩ ህዝብና ኩልና ከም እንፈልጦ ኣብ ዓለም ቀዳማይ ክንብሎ ብእንኽእል ሲስተሚክ ብዝኾነ ዛዕታ ክብርቲ ስድራ ቤት ተዓፊኑ ዝተመቆሐ ህዝቢ እዩ ስለዝኾነ ኣብ ባርነት ይነብር ኣሎ ክንብል ንኽእል መሰረታዊ ሰብኣዊ መሰላቱ ተቐንጢጡ እቲ ምልኪ ብዘይፍቀዶም ክዛረብ እቲ ምልኪ ብዘይፍቀዶም ማሕበረ ፖለቲካዊ ጉዳያት ክመያየጥ ክፅሕፍን ከንብብን ከፊእኑ ለይሉ ክሓትትን ብሰላማዊ መገዲ ክስለፍን ጠለባቱ ከቕርብን ኣብ ናፃ ሃገሩ ብዘይምዩቕ ካብ ናብ ከይንቀሳቐስ ብቁጠባ ንግድን ምውፋር ሃፍትን ተሓዚኡ ኢንዱስትሪታት ከይምዕብል ተቐቲሉ ሃፍትን ጉልበትን ሃገር ብካብ ገዛእቲ ዝፈፀሞ ዝኸፍአ እናተመዝመዘ ምልኪ ናብ ደስ ዘዝበሎ እናሓሸሸ ህዝብና ኣብ ድኽነትን ምፅዋትን ክነብር እናገደደ ብሰንኪ ዝኹሉ ናይ ባርነት ግፍዕታት እቲ ወራሲ ወለዶና ከም ካልኦት ሽቕለት ከናድዩ ካብ ካልኦት ሃገራት ዝስደዱ መንእሰያት ሃፍታም ሃገሩ ክነብረላን ክጥቀመላን ዘይምኽኣሉ ተማሂሩ ክምዕብለላን ሰሪሑ ክነብረላን ዝኽእል ምዕብልቲ ሃገር ወይ ምዕቡላት ሃገራት ከናዲ ሃገሩ ሓዲጉ ክስደድን ክበርስን እናኾነ እዚ ማለት ድማ ካብ ባርነት ሓራ ንምውፃእ ካብ ኣብ ሃገር ሞት ኣብ ጉዕዞ ስደት ሞት እናመረፀ ክበርስ እናተራእየ ተቃወምቲ ውድባት ኤርትራ ኣብዚ ህፁፅ ኩነታት ህዝብና ሓራ ኣብ ምውፃእ ዘየህፅፀን ምኽንያት እንታይ እዩ ጉዳይ ሓባራዊ ቃልሲ ተቃውሞ ተገቲኡ ህዝቢ ዝፅበዮ ቁም ነገር ክሰርሕ ኣብ ዘይከኣለሉ ጉዳይ ሓባራዊ ቃልሲ ተቃውሞ ተገቲኡ ህዝቢ ዝፅበዮ ቁም ነገር ክሰርሕ ኣብ ዘይከኣለሉ እቲ ማይ ዘይቋፅር ምኽንያታት ናብ ሓድሕዳዊ ምፍታግ እናማዕበሎን እናኽረሮን ብሰንኩ እተን ዝሸምገላ ውድባት ከይተሓደሳ እናንቆልቆላ ብትሕዝቶኣተን ብዓይነትን እናደኸማ ብዝኸዳሉ ኣብ እዋኑ ዝውለዳ ሓደስቲ ውድባት እውን ተወሳኺ ናይ ምርባሕ ቁፅሪ እምበር ነቲ ድኹም ሃለዋት ፖለቲካዊ ውድባት ብምርዳህ ዘሐጉስ ዝሐድስ ዝጥርንፍ ዓቕምታት ከበርክታ ብዘይምኽኣለን ናይ ተቃውሞ ውድባት በዚ ዘለዎኦን ኣብ ህፁፅ ፍታሕ ሓድነት ጉዳይ ህዝብን ሃገርን ኣዒመን ንምኽባኹን ባዕሉ ተበጣጢሱ
موداء زصبيا زحل ما يمسلا مخدع ودبات كسع نخلت تولدوتات أو تقاومو أنبيرو كسع لوميك نجر كيسرحا عزيموم زد كمون عند مخنياتات بمنتاي كجلسوا يكعب دخمتاتن زختل فللياتا سنة حساباو ديو ግርጭት ሃገራዊ ፕሮግራማትን ድዩ ቀቢለ ወገናውነት ድዩ ሃይማኖታዊ ድዩ ጽገናዊ አንጻር ሱር ነቀላዊ ለውጥ ድዩ ወይ ከዓ ኣነ ካብታ ካልእ እበልፅ ሕይል ዘይምክኣል ጋሊና ብድፍረት ክንዘራረበሎም ዝግባእ እዋናውን ወድዓውን ነጥብታት እዮም أموداتا زغربا حتو سلامنتاي ኢና ብዛዕባ ዘን ስልጣን ህዝቢ ንምቁፅፃር ዝቃለሳ ውድባት ኣልዒልና ክንዘራረብ ኣገዳሲ ዝኸውን ዝብል እዩ ክቡራት ተሳተፍቲ ናይ ሎሚ ክልተ ሰዓታት ጥራሕን ኣልዒልና ዘለና ርእሲ ወግዒ ኣብ ሎሚ ጥራሕ ዝዛዘም ኣይክኸውንን ብቐፃሊ ምስ ምዕብልና ህይወት ህዝብናን ፖለቲካውን ፀጥታውን ኣተሃላልውኡን ዝቕፅል እዩ ንሎሚ እምበኣር ኣብቲ ምኽንያታትን መተካእትኡ ኸ ዝብሉ ክንዘራረብ ናብ ገዛ ኣሓድጎ ምምያጥና ምእንቲ ክውደብ ንሓደ ሰብ ክሳብ 5 ደቃይቕ ግዜ ክስልዕ እየ ተመላሊስና ክንኣቱ ንኽእል እንደገና ከነብርህ ንኽእል ወይ ክንሓትት ንኽእል ኣብ ናይ ሎሚ ኣኼባና ኣብ ዝሓተቱ ሰባት ኣሎ ሓደ እቲ ነዚ ርእስቲ እዚ ምናልባት ብቐዳምነት ኣውፂና ክንዘራረበሉ ኣለና ዝበለን ዝተቐበልናዮ ከም ንጋባእን ዑስማን ክኣቱ ይከኣለን ምክንያቱ ንሱ ኣብ ዝሰርሓሉ ቦታ ኳሊቲ ኮንትሮል ይስርሑ ኣብ ሓደ ኢንዳስትሪ ስለዝኾነ ሓደ ሰብ ስለ ዝተሃሰየ ቦታ ንበይኑ ክተርፍ ኣይክእልን ኢሎም መተክቱ ስለ ዘእተወዎ እዩ ማለት እዩ ካሊእ ብዝከኣለን መገዲ ዋላኒ ፍርቂ ሰዓት ዝኸውን ካብ ኣብ ኦፊስ ብምእታው ክሕወሰኩም ክፍትን የኢሉና ኣሎ ካሊእ ካብ ካሊፎርኒያ ክንፈ ተኸስተ ሓደ ኤርትራዊ ሓው ስለ ዝሞተ ክንፈ ከዓ ካብቶም ኣገደስቲ ናይቲ ማሕበራዊ ጉዳያት ፈፀምቲ ስለ ዝኾነ ክርከብ ኣይክእልን ኣምሶሪ ይብለና ኣሎ ብዝተረፈ በቲ ቀሪቡ ዘሎ ርእሰ ወግዒ ንማየጥ ናብ ገዛ ኣመሓላሊፈ ኣለኹ እሞ ርእቶታትና ንሃብ ስቕ እንተልና ግዜ ዝወስድ ዳዊት ይሄ ዳዊት ኣብያ ድያ ቴሌፎን ኣቤትን ሰምዓካ ኣለኹ ኣነሲ ገና ታድባ ዝብለ ይብለን ግን ሓበሬታ ናይ ኣሚኖ ረኺብካ ድኻ እታ ወደ ሓይማ ዝነበረት መይታ ኣብ ሓዘን እዩ ዘሎ ከምኡ ኢሉ ሓቢሩኒ ነይሩ እታ ጓሎም ሞ እዩ ዝበላ እወ እታ ጓሎም ሞ ዓሪፋ ስለ ዘላ ኣብ ሓዘን ኣይፈለጥኩም ያ ኦኬ ሎሚ ከዓ ትክልን ኢሉ ደውልለይ ነይሩ ንከሎ ፅቡቅ ምሕረት የውርደላ ኢልና ተዘራሪብና ነርና ግን ዘይተርፍ ኣይተርፍን እዩ
ስለዚ ከምቲ ዝበልክዎ ብዛዕባ እዚ ትርኢቶታት ናይ ነፍሲ ወከፍ ተሳታፊ ክኸውን እቲ ሕቶ ኣብ ናይ ኩልና ሓንጎል ዘሎ እዩ ስለ ዝኾነ ሓቢርና እቲ ቀንዲ ምኽንያታት ኣብዚ ደረጃ እዚ ህዝብና ሓገዝ ኣብ ዝግባአሉ ግዜ እቲ ክውንነት ናይ ህዝብና ንሃገርና ንህፁፅ ክነሱ ብኡ መጠን ኩሉ ይትረፍ ምእንቲ ህዝበይ ኩሉ ይትረፍ ምእንቲ ሃገረይ ኢለን ተኸኣኢለን ናይ መከኣሊ መስርሕ ክገብራ ዘይምኽኣለን ቀንዲ ምኽንያታትን ኣልዕልና ክንዘራረበሉ ይግባአና ምክንያቱ ፅባሕ እንተደኣ ህዝባዊ ዴሞክራሲያዊ ስርዓት ክንተክል ኢና ኢለን ንውድድር ክቐርባ ኮይነን ወል ኣብቲ ህዝቢ ክፃወትኦ ዘለዎን ግደ ህልወን ኣሎ እሞ እንታይ እዩ ደኣ እቲ ቀንዲ ዕንቅፋታተን ወይ እቲ ቀንዲ ምኽንያት ወለድና እንተኽንብርኩት እንተዘይክንብርኩት ኣብ ማይ ንብፃሕ ኢሎም ኣብ መገሾም ሕጂ ከዓ ብዛዕባ ስልጣን ዝዛረብ ብዛዕባ መሰሉ ዝዛረብ ብዛዕባ ኩሉ ከም ውልቀ ሰብን ከም ሕብረተሰብን ዝጠልቦም ነገራት ክዛረብ ንቅድም ኣብታ ዝዛረበላ ሃገር ክበፅሕ ክኽእል ኣለዎ ንቅድም ኣብታ ስልጣን ክሰርሓላ ዝኽእል ሃገር ክበፅሕ ኣለዎ እቲ ስልጣን እቶም ናብ ስልጣን ዝኸዱን ዝወዳደሩን እቲ ስልጣን ካብቲ ዝበፅሖ ህዝቢ ሃገሮም ድሕሪ ምሓዝ ዝበፅሖ ህዝቢ ክሓቱ ምዃኖም ዘይረድኦም ምኽንያት እንታይ እዩ ዘይረድኦም ምኽንያት ኣሎ ኣይንብልን ኢና ንዕኡ ከረድእ ዘኽእል ዓቕሚ ንዕኡ ከረድእ ዘኽእል ተመክሮ ኣሎ ኣንለስ መተካእታ ህግደፍ ዝዓይነቱ ህይወት እንተሃለዎን ደቂስና ክንሓድር ኢና ዝብሉ ውድባት እንተዘየልዮ ከምኡ ዝብሉ ውድባት ከዓ ኣይተገልፁን ግን ይህሉ ስለዚ እቲ ቀንዲ ምክንያታት እንታይ እዩ እንድሕር ዕሊልና ደን እቲ መተካእትኡ ኸ እዚ ከምዚ ኸ ባህለወ እንታይ ትፍታሕ እንታይ እቲ መተካእታ ክቅርብ ዝኽእል ኣብ ምባል ኣብ ምምያጥ ክንኣቱ ንኽእል ማለት እዩ ስለዚ ብውኤ ከም ንጋባእ ንሕና ነቲ ገዛ ኢንቮልቭ ብምግባር ክትዓት ክካየድ ጌርና ስለ ዝኾነ ነዚ ጠለቦን ተቐቢልናዮ ማለት እዩ ስለዚ ነፍሲ ወከፍና ርኢቶና ነፍሲ ወከፍና እዚ ስለ ዝኾነ እዩ ኢልና ዝዓገብናሉ ከነቕርብ ዝድለን ዝግባእን ኣኸዓ ሃብቲ ገርግስ ግዜ ስለ ዘይብልና ከመይ ውዒልኩም ከመይ ቀኒኹም ግዜ የብልናን የብልናን ንዝንግዕ ኣለና መስለኒ ስለዚ ነቲ ግዜ ንምምላእ ክጅምር ኣብ መንፈሰይ ዘላ መጀመርያ እቲ ድኽመታት ቅድሚ ምዝራብ ኣብ ርእስተን ውድባት ኣነ ውድብ ኣይኮንኩን ስለዚ ከም ዝከላኸል ዘለኹ ከይመስል ስለዚ እቲ ዝመስለኒ ድኽመታት ቅድሚ ኣብ ርእስተን ውድባት ወይ
ፖለቲካዊ ግደ ካልዕላ ዝደልያ ትዘሎ ባይታ ናይ ባይታ ድኽመታት ካልኣይ ነጥቢ እውን ዝወቅስ ዝነቅፍ እንታይ ዘይግበር ከምዚ ንብሎ ዘለና ዝብል ይበዝሕ ካብቲ ኣብቲ ሃገራዊ ቃልሲ ጊዱኡ ዝገብር ዘተባብዕ እውን እዚ ዝጎድል ዘሎ ኮይኑ ይስማዓኒ ወላ ናብዚ ዘረባስ ዝቐረባ ግዜ ንኣቲና ብነብሰይ ክጅምርሲ ድሕሪዛ መደመር ትብል መዝሙር ምስ መፀት ኤርትራውን ዝሓወሰ ምዃኑ ዳንኬራታት ክግበር ብሰላማዊ ሰልፊ እውን ዓጂቦሞ ክኸዱ ካብ ኤርትራ ካብ ማእኸል ኣስመራ ጀሚርካ ስደት እውን ዝረኣናዮ ካብ እንዳሕሪና ብወገነይ ኣይ ኣብዚ ግዜ ዝስ ስእልካ ኮፍ ኢልካ ደቂስካ ዝሕደር ኣይኮነን ስለዚ ብውሕዱ ዝኸኣልናዮ ንግበር ስለዚ ንምንታይ ዝኣብነት ዝጠቕሶ ዘለኹ ትድኻም ናይቲ ባይታ ናይ ቃልሲ ከም ሃገራዊ ቃልሲ ታሕቲ ምህላው ስለዚ እተን ውድባት እውን ካብዝየን ዝግለፃ እሞ ብዙሕ ግዜ እውን ዘየለዋ ንመን ኢኹም ውድባት ትብሉ እንታይ ይበሃል እዩ ሓቂ ክኸውን ይኽእል እዩ እቲ ባይታና ንሱ እዩ ስለዚ ብወገነይ እቲ በኺሩ ዘሎ ብፍላይ ቁሩብ ብዕድሜኹም ካባይ ንታሕቲ ዘለኹም ንጡፍ ቃልሲ ከተካይዱ ኣብቲ ዝካየድ እጃምካ ምግባር ምንቃፍን ጎዲሉ ምባልን ጥራሕ ተፀባይ ምዃን ስለ ዘስምዕ ነቲ ሃገራዊ ቃልሲ ዝሕግዝ ዘሎ ኮይኑ ይስማዓንን ምእንቲ ርእሱ እቲ ባይታ ብሓፈሽኡ ከቢድ ኣሎ እዚ መንፀፍ ብምግባር ባር ተን ውድባት ይደኽማ ኣለዋ ይጎድል ኣሎ ዝበሃል ሃገራዊ ቃልሲ ይደኽመና ኣሎ እዩ ሕጂ ነተን ውድባት ብሃገራዊ ደረጃ ክንሪአን ከለና ገሊኡ ሃገራዊ ቅርፂ ኣለዎ ተዘካይድኦ ፖለቲካ ብውሕዱ ብትሕዝትኡ ንዑ ይበቅዕ ድያ ኣይበቅዕን ብውሕዱ ብፕሮግራምን ቅርፃን ትሕዝትኡ ንጎድኒ ሃገራዊ ዝመስል ነገር ኣሎ በቲ ካልኣይ ደረጃ ግሉፅ ብሄራዊ ሕቶ ቀቢላዊ ሕቶ ማሕበራዊ ሕቶ እዚ ብሲቪክ ዝለዓል ግደታት ውሱን ድሩት ነገር እዩ ዘሳልጥ ስለዚ እዚ እውን ብዙሕ ምክፍፋል ፈጢሩ ክረአ እንከሎ እቲ በኺሩን ነቓፍን ጥራሕ ዘሎ ባይታ ንዓይ ካብተን ውድባት ዝዓቢ ኮይኑ ይረአኒ ወላ ዓቕሚ እውን ካብአን ንላዕሊ ሞዳእ ከመይ ገይሩ እዩ ሃገራዊ ዓቕሚ ስኡል ካብዘን ውድባት ምኒን እንዳተባሃለ ሓይሊ ክገብር ነቲ ዝድለ ዕማም ከሳልጥ ኣዕሚቑና ክንሪኦ ዘለና እዩ ኣብ ርእስተን ውድባት ዘይኮነ ብወገነይ ሰሙ ዝሕተታሉ ኩላና ንሕተተሉ ዝባይታ እዚ ከመይ ገይሩ ይትስእ ሃገራዊ ግደ ክገብር ብኸመይ ኢልካ ዕሚቕ እኳ ክረአ ዘለዎ ጉዳይ እወ ኣብ ርእስየን ዝበሃል ነገር ኣሎ ባዕዳተን እውን ኣብቲ ርክብካባሲ ሕቶ ስልጣን ይመፅእ ሕቶ መሪሕነት ዝበሃል ነገር ባዕለን ዓወይለን ዝዘረብሉ ሎሚ ብሩህ ኮይኑ ኣሎ ንነብሱ በይኑ እኹል እኳ እንተዘይኮነ ብኡ ደረጃ ኣብ መእተዊኻ እውን ከምኡ ዝበልካ መስለኒ ክሰሓሓብ ኣብዚ ግዜ እዚ ቦትኡ ኣይኮነ ብዘይቃልዓለ ቦትኡ ኣይኮነ እዚ ከም ጉድለት ኣብዘየሎ ስልጣን ክትሰሓሓብ ብሓቂ እቲ ሃገራዊ ግደብ የሉ ኢልካ ክሕትተካ ዝኽእል ምዃኑ ብሓፈሽኡ ከልዕሎ ደሊ ካብዚ ንላዕሊ ብዝርዝር ከኣቱ ይደልን መታን መኽፈቲ ንምግባር እቲ ግዜ ክንጠቀመሉ
أبزك حد سريع يغني لي نمزو. Thank you, حياة. بريتو and بمسارة تي زغربة بتوسحون كات زغلب له ريتو مسفحو ديو مسبابو ديو ويكا نفسك كيف محدش ريتو تاتنا نابكت أنا غرب سهل. Well, why can't I open that? Okay. Well, أتي كبرحاو أفتكر يوسف كلوس أنا حنا قرر سامع اللي بملات حجنتاي قرب أنا من البات إذا عابي أرستي والدبات نبل سلازلنا كابا قرب أقفح بلا كريئة كفتن ويدما زمرز مخنياتو نمنتاي دنبا فتحي دنبا تقاومو أما القا سرعات زي تعوته انتلنا من البات أرستي سقالة كتكون تخيل يا بل مخنيات انتاين مبالي وحجي بزعبا والدبات فلينا خنزارب كلنا ما تسنا بزوح نقريز وصلنا أبزح على في عسر عمدي ولا لعليون بزعبو بزوحنا زاربنا صحيفنا يخون مبر حجي اتحالفنت ما منيو يتحطو منيو تحالفنت زلو نلوت اي منيو تي زلوت اخمس زدليو زلو تلوت انا يمنن مننيو زبل اندي حرب ودباتن قديفنا يوسي تزحالف جيجانا خوين سمعني زونا بتي مبزحتو تقاوماي تقالساين فتح زلو رداد كوينو صني حلو حجي من البات ابزحالف 3 عمد ወይ ድማ ምናልባት ካብቲ ህዝባዊ ማዕበል ዝበሃል ነገር ዝቀላቀል ካብ 2013 ንድሓር ሓድሽ ናይ ቃልሲ ኣገባባት ይተኣታተሎ ንዑ ዝምልከት እውን ክትዓት ክኸይድ ፀኒሑና ኣሎን ግን ግድሓቅ ካ ኩልና ግደፍዶ መብዛሕትኡ ሲ ዞም ኣብዚኣ ዘለና 10 ሰብ ወይ ሰባት ባዕልና ሲ ዝተፈላለዩ ራእያታት ይፀኒሑናን ወይ ዘለናን ሕጆን ሕጂ ኣብዚ እቲ ኣተሓሳስባና ረዳድኣን ቃልሲ ንፍትሕን ሓርነትን وبيلو خاطر حج مسي زرلو توسخي ناي لولاونتن زملكتو قدات بمسرت ناي من يوم يتحطو نمان يملكتو بيناي ملك اخيت وانا نزم قدات اتم كقطمم زلو زبل هم تودي بهم تقالسو زلو بزمسلم من قدي بزح سريحهم سرحلو حجي نخبرو موغسن كبرن يخلو الناس قبا قن كا بتدخمتاتن حصرتاتن كا موداتا يبلون حجتي اتي اجندا خمزي كن ما يتكلنا ناسي انت دعنا ودبات بين بوينت غيرنا ودبات كنمزم كنا ابهلونا ودبات المريحنتاتو من كون كلو قرب محاشبه عليه حجي قلنا كلنا يتسرح تدخمت تفشلت ناي كلنا اينا فشلنا زلنا الا انت زي تقبلنا يو ودبات فشلن سلازو خنا امس نقبر لنا ز عينتو ناي قرب ابتي كتعنا ممحياش زدليو كوين سمعنا مالتي زي حجي تي ارستي ايد لاين أدلاي كنا يخون كنت بزلله ترست عبيو كنت ترستي بصفحاته حزنا كابونا بتي متكاتان ويك أمام محاشاتن اتوانا بخمي من قدي وبز قداي زبنوت افكسات فزخيلن زبل نتيز سعر زلو نتأونتو نامسجنكا ندخمتاتو خاء حادي اتي اتوانا قدايو ندي حرقيرو اتي ناودبات قداي نبعلو ماسي بزح كبي دايم خانم بهلاي نمنتايسي اتي درجة تسباي مودبات قبرو زنبران زي قبرو سلازخوانا بسنك ودبات كم زخوينا لنا ندحر نفسنا تعشاشينا of course I think كلاتنا قبل ودبات المقصقاسات نصنحنا نالنا نقولاتنا خاز ملكات نقري خون سلازلو أنا بزي أحجي تا تدخمتات أبي يزلو دحر نصعنت حجي تقد نصعنت زنبرات مكرو خلنا نفلطينا أبزلهم مهاران عبيتي مرحتي كادرات سلازخونكم نابوم لاسون أيصلأن نديو جن كأ نعو قريف كخاب ناس أنت ندحر ناس أحرى هجر كابزهلو تنا ندحر كم زيجاتات كمينا أوبريت جرنا كمينا سريحنا كمينا توعيزنا بزحلة في 3 عامات نفس في التشاخ نقبر زاد اللي هين سمعني راح زي كونه نبعلو تحجي أوكي تمدباتاتنا خميس أني حمدا تمدباتاتنا بزمسلم
ክገብርዎ ዝፀንሑ ፅቡቅ ነገራትን ክገብርዎ ዝፀንሑ ዕንቅፋታትን ከዓ ጎሊሖም ክመፅኦም ግን ከም ዋናታት ቅድም ክነምፅኦም ምናልባት መመረፅኩሞ እንተ ደኣ ኦኬ በዚ ዴቨሎፕ ጌርናዮ ነዛ ርእስቲ ኣብዚ ርእቶታትና እቲ ፍትሓት እውን ናብ ፍትሓት መንገድታት ገፅና ክንከይድ ሞር ኤንጌጅመንት ናይቶም ዋናታት ናይቶም ሰብርኪ ከም ሰብርኪ መን እዮም ስለዝኾነ ከዓ ብናይ መንገዲ እዮም ኤንጌጅ ዝኾኑ እቶም ዘለዎም ትካላትን ገለን ምስቲ ኩሉ ዘለዎም ዘናቢል ተሸኪሞሞ ዘለዉ ይኹን ገሊኦም ከዓ ፅቡቅ ፃዕርታት እናገበሩ ግን ከዓ ኣብ ዕትሮ ዝኣተወት መብራህቲ ኮይኖም ዘለዉ ንዓኣቶም እውን ትዘድልዮም ሓገዝ ከምቲ ኣቐዲሙ ክቡር ሃብተ ገርግስ ዝበሎ ትባይታ ናይ ቃልስን እቲ ቃልስን ንባዕሉ ንዕኡ ብግቡእ ዲፋይን ምግባሩ መሓገዘ ባህል እየ እሞ ኣነ ብዚኣ ደው ከብላ እየ እንተ ደኣ በዚ መኣዝን ዝሒዝናያ ብጣዕሚ ዓባይ ኣርእስቲ እያ ብኡ መጠን ከዓ ክንከዳ ንኽእል ኢና እንተ ደኣ ከም ዝበልካዮ ገለ ሰባት ሳጀስት ዝገበርዎ ብከምዚ መልክዕ ኣጀንዳ ቀሪባ ግን ዝሓዝዎ ነጥብታት ተነይሩ ከዓ እጂ ኣብ ዓፋን ከም ዝበልካዮ ዕስማን የለን እምበር ፕሮባብሊ ኣብ ዝሓለፈ ኣኼባ እውን ገለ ነጥብታት 7 ነጥቢ ኢሉ ኣቐሚጡ ነይሩ ሕጂ ንዓቶም ምናልባት ኣብኡ ቤዝ ገይሩስ ምስ ውድባት ኣተሓሒዙ መብርህ እንተዝህበና እውን ኣብኡ ክንካታዕ እውን ምኽኣልና ይብል እሞ ታንኪዩ ሴም እቲ ዝተቐበልናዮ ነዚ ኣርእስቲ እዚ ዘሩ ያ እስማን ኣባ ዓፋን ኣይኮነን ካልእ እስማን እዩ ያ عثمان ካሊእ እቲ ሕሳብ ኣቕሪቡልና ዘሎ عثمان ካሊእ عثمان ነቡ ዓፋን ኩሎም እያ ትምልከት ሃብቴ عثمان أبو عفان مالت أني عثمان إذا أبو عفان كم أنا زفلت أمو أنا أوكي that's fine أنا زفلت عثمان أبو عفان حدث الأزوان قريتها أنا قومي alright أنا تقرأ أبغي تمهر كل جزء التالي لنا ندي المغنيات إبراهيم أبو خليل عثمان أبو عفان إذا أمسلق الصلاة اللوني بمحمد نحركوين سواء راحين محمد يلنز نقرأ خامبر أي نقرأ خان يعني موت انت مسته سلازي حقي يسهل نقول لهم عثمان أبو عفان يمزبهالو انت بالدليونيري هو تي ህዝብና ኣብ ፖለቲካዊ ድባት እንዳዓበየ መፅኡ ካሊእ ዝረኣየሉ ናይ ቃልሲ ኣገባብ ኣብቲ ሃገራዊ ናፅነታዊ ቃልሲ ኣይነበረን ተነይሩ ማሕበር ሰራሕተኛ ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር ሓረስቶት እዚኦም ትሬድ ዩኒየንስ እዮም ማሕበር ተምሃሮ ሲቪካዊ ማሕበራት እዮም ስለዚ ሕጂ እንታይ ገብሩ ኣብ ዝመፅእ ከ ብኸመይ ተወዲቦም ነንረብሓታቶም የሳልጡ ስለ ዝነበረ ካሊእ ግን እቲ ህዝብና እውን ነንሕድሕድኩም ኣይትዋግኡ ሓቢርኩም ተዋግኡ ሓቢርኩም ፀላኢ ውፅኡልና ንስኻትኩም የማናይ ዓይንና ንስኹም ፀጋማይ ዓይንና እናበለ ንቃሊእ ተወዲቡ መፅኡን ቻሌንጅ ገይሩ እዩ ስለዚ እዚ ካብ ሓንጎል ህዝብና ዝሃሰሰ ይኮነን ንኽቶ ክንቅበሎን ከለና እቲ ነጥቢ እዚ ኣብ ግምት ብምእታው እንታይ ተራ ክፃወታ ይግበአን እንተ ደኣ ሓቢረን ነቲ ህዝቢ ብኸመይ ክቃልሶ ይኽእላ ዶስ ብልዓክስ እቲ ህዝቢ እዩ ዝክገብር ዘሎ እቲ ህዝቢ ክደፍአን ዘለዎ ትክደፍኦ ዝኽእል ኣነ ብርእሽተይ እንታይ እዩ እንተ ደኣ ፅባሕ ስልጣን ሃቡና ክትብሉና ኮይንኩም ወይ ንስኻትኩም መቃለሲ ባይታ ክትሰርሑ ክትክእሉ ኣለኩም ኢሉ እዩ ክደፍኦም እምበር ካብኡ ላዕሊ ክደፍኦ ዝኽእል ነገር የለን ኣባል ናይ ውድብ እንተዘይኮንካ ዝብሉና ኣሎ ብኡ ክፍታሕ ዝኽእል ዝብሉና ኣሎ እዚ ከዓ ጌጋ እዩ ሓደ ፖለቲካል ፓርቲ ወይ ከዓ ፖለቲካዊ ውድብ ብመሰረት እቲ ምትከላት ዘለዎ ሃገራዊ ፕሮግራም
أبسلطان أنت الأمس إذن كتكبري إلو كابتن كالوت حيلو بمغرب كاب حزب سلطان حتى يزرو لزغونه حج كلنا كم هاجراويان انت زي تودبنا بتودباتنا البوليتيكا ودب أبال مخان فالي تبز تأسكوز مرسة يا أبال ودب زخان تحفاش حزبين يقالس أبز متس دي سرعة زي أبزل جسلون تزمرت ني بارتي دين والكسر مرت انكلو بربحة بعين ربحه يزريات حرستاي بعين ربحه سراحتنيا بعين ربحه تمهراي كل أمور بعين ربحاتاتو زمرت انبر جدا أبال نايتا بارتي أخونا اللو تباهيلي كونن زمرت جن أبزي حجي هزبنا أبزي خونتات زلو بمسارة تي هزبنا زلو الردادان زسانحو ناي ودبات قالسي لمدن تشجراتو من تايم إلا كان قرمو eventually أما تكاتات كنبتصح إمبر حتون على إلى نيرين سمتايو سلمتاينا خير دعوة بوليتيكا والدبات النزارب وين ما ذبل حتو على النبوة مالتي غريبين له تلزغونه إزي تي كنريو زلنا قدايات يزبل تلزغونه نقصل مو كم قلنا بلناتي كبصح زلو في الله زلو ناقرهنا من الباطا بزمس أخي وانا خا مونتا إذ فتح لو مخنو بلون تزيك إلنا كنقصلو نخيل مالتي ماشاي اوكي مجمريا سلام نغلقاتكم سلام ابتار اشترينا خصاخ نكون ابا تسقعنا ناخذ زارب زلنا مسلني مخنيات الدخمت تقاومتي ودبات إيرترا ملقاس ملقاو سرعات جنتايت مخنياتو زخن رخوا لنا زي حجي والدبات كنصوع عنا زنا يقدنا يكونن نحنا ناتنا رول كنصاوت كن تايت دخمت لنا حسس لنا كم اكتيفيست مثلا كنريو نخيلنا ماتش كم انديفيدوال سوارا مثلا كنريو نخيلنا إذن سلازخون عن فعاتين إذن سلازخون كأ قدلت علون الحماق علون كنبل كنقول غير political activism ترجمه نشيو مثلا كيدخل قاعد يتقبر نتن زود دبا درجة نفس سلطان كمسعى دليا ريتو يقمص علن ماتش إذن دحرت قبره ممكن كن مرصكينا وي حزب مرصكني وي انا مرصكني إذن دحر غيركن يبل مالتي خمس خطبه صراحه زورو حجي voting power أبت حزب الله مالتي أب individuals بوجر خان أبت كل حزبي الله مالتي vote مقبار very important يو مخنياتو دما انتاي كبر كم زلو أب قمت بزأته من قدي ناي سلطان حطو سلز ملس مالتي دفيت سلز قبر لنا تنبوالا ذرا والدبات حجنا احنا كم اكتيفيست زينا دارقا مثلني مبزحتنا بزدلنا I don't know كاروت والدبات كله نخون قل كم غيرنا نشدو أب كلتن كستاين قرر نخفله والدباتن كأكتيفيزم مالتي ودب تكون تدليخا هاي سلطان حتى كتملش مسكما خذا مسؤول خونكا يعني sometimes مخالت شو نمو نحرم خالسين كايو نحرم سفاع أبي ثنات كا والدبع تقدفه مالتي لذي أب كم زعينة كوين أنت فرغو حيش أكتيفيست كوين أنت فرغو حيش كم زعنا نعملت كم عينة تمكروني رن مالتي مسؤول عيد مسؤول أكلات من قصقاس فتيرة لعلم تحتن دول كله وانات نويح جزيني رو مالتي eventually جن without مبقاس مستم بصدقة مسفح نحر أبيو مترجم نحر أبيو ولا ونحق خلله بايتان نحر سينو بلاتفورم نحر سينو بزح يسلط يلن سلذي سقيلنا عصرت جزي خمسة خنبل تنبرنا سلذي ربح كم تعاقبنا نقوله شلون وانا ناسنا زعبة هجرنا نقدس نتوم عقم لنا يلوم سنوم نخشوم دوزو لنا ودباتهم دماني
دركنا ناي ودبا تراي حيزوم سي تزيعتها خمس بالكاي زرو حجي تزيعتها نسقا يبهالن بدليتك اخان حد نغير تاعتو بدليتك تغدفو ስለዚህ ዲሞክራሲያዊ መሰልካ ክኽላሉ ብዘይክእል መንገዲ ክትቃለስ ፍቁድ ክኸውን ኣለዎ ማለት እዩ ሕጂ ንሳቶም ስኖም ነኺሶም ከይተወደብካ ኣይትዕወት ንኻሉ እወ ከይተወደብካ ኣይትዕወት ንኻ ከይድና ውደባ እዩ ግን ኣነ ናብዚ ውድብ ናትከ ኣቱን የምባል ድማኒ ዲሞክራሲያዊ መሰል ከም ምዃኑ ኣብ ግምት እቲኻ መሰል ናይ ካልኦት ክትግህስ የብልካን ምክንያቱ ዕላማ ናትካ ተወዲብካ ዘለኻ መሰል ናይ ትኻልእ ኣካል ምእንቲ ክትሕሉ ኢኻ ከምኡ ጌርካ ዘለኻ ማለት እዩ ክሳዕ ተጓዳእ ነቲ ሃገር ዘይኮነ ግን ትድኽመተን ሕጂ ናብታ ርእስቲ ክንመፅእ ግን እንታይ ኢልና ንድሕር ተዛሪብና ትድኽመተን ንሳተን ምውዳበን ዘይኮነሲ ናይ ውደባ ክላሪቲ ስለ ዘይብለን ገሊአን ትኺለን ዓደን ሃገረን ህዝበን ዝጠመተ ኣሰራርሓ ጥራይ ቲዮሪ ዘይኮነሲ ብተግባር እውን ቀጥ ዝበለ ሒዘን ነቲ ዕላማት ስነን ነኺሰን ክኸዳ ከለዋ ገሊአን ከዓኒ ዝኾነ ኣቋራጭ መንገዲ ናብ ስልጣን ምድያብ ይደልያ ማለት እዩ مسكم محازو زقبئن زي أي محازوان مسكم محازو زقبئن كأني شلل يبلعو ماتي لما انتهي شلل يبلعو تي عاخم محازو كاز دلنا أبنت لك عن السخانة بهاجر كات تمت خونكا ما لك كمر تمت كان حر اللي توارا دارس ولا زخونه ما بزحتو جزء والدبات انت يعني توارا دار أكاد حيا اللي هاي فتوان يعني كم تقول بقى كتفتوى يزقبأك مغنياتو it is a challenging factor نسو تشالنجز قبل كارو احنا تبس لزخونه محازنت كتمص انوفيتيف كتكون يدفع اكمالتي مخنياتو ورادركالو انا بلص كابها يبلكالو بمنتاي دا خاصات بلص الكارماسها اود دفعتمو منفعت لصكا تسغاغر مالتي اذا تحدي حماق جن انتايو مسدي تقمك اكل مس بخلا زراربا مس حزب زي تقم اكل كتمحازو تفتل بقواراج كاني نفس سلطان كديب ازي ناي وانزي ابز قربازي كومو ذا مثل ملكتات ማለት خنردالو نخل تاريخاوي غعزو حليبنا لنا ابز قربا وانزي ግን በባህሪያቱ ድማ ናይ ቀደም ክሪኦ ከለና ወራት ሜዳ ከለና እውን ኣብናትናና ሶራን ድሕር ተመርኪስና كومو ذا مثل ዝምድናታት خيد ስለዝነበረ ኣብ ሽግር እቲ ወነት ሶራና ማለት እዩ تخعرق زغبا أكلات كن زعرق توارادر أكل سلزخونه نعوم بيلو سليو مسكالوتكم محازو دل مالتي إذا كلكم تفوتوا سلزخونكم نابت زرزر كأتو هيدلين يا مالتي بعد أنا حجي انتعيت دخمتاتنا ودباتنا اندحريلنا حدا نتصورنا كلاريتي ناي أو داد باس زي بلن نتصورنا محزنة تاوي ولا حيا لكل ماني ناي محزنة تخفت حاصل زي بالقصة أبكال سلزلا قصة مالتيو انت جبراون حلواناي ودباتن كاني بجهود خن بزي جهود كجبراس زي بقع مالسي نايصت تكالات بجهود خن بزي جهود نفس حلوان نعاخذ حلوكا انفلتريتد من تخيت خول اتيوم من تخيف رشخه نعاخذ حلوكا اكل بجهود خن بزي جهود بخلتي شنخ حلوكا لو ماتي نايصت نفس حلوان ماتي ازي كجبراس زي كالا هذا الشيء بلا مالتي ولا انا قدمت كغدات حموني انفلتريت سلازخونه قال قبر ابيلون فركشكشي كبروني يقولوا بقليل سلازعتوه اذا انت اي مالتيو بغزي بلا يعني كل زعتو ودبا اي تكبر بشم ود هاجري الكاسي كل زعتو ودبا كل زياتو صراحه نصور زلو اكل نصور علامه زلو صنع زخونه تنشتو زلو خمسه امثل اكالها تقبر دلخ انت لا بودادبا كون كامريس كايا دلخ تناتكا اغباب قالس مالتي ازي ابتغبار سلازرانا يحجي اتفقنا اكيدني تاريخنا انا كل غزي حساس نبل مالتي فزي كوين ግን اتو مودا هاغداسن اتي channel نا عاوتون نسيو ولا نحناتهم اكتيفيستيزون كيدنا نعاتومينا كساين نقبر مالتي نحلو مالتي بتحاده نتابع بتحاده خان نقف بتحاده نتابع بتحاده خان نقف እንዳገበርና ፎካስናቶም ናብ ዝግብኦ ቦታ ከይድኩም ዘለዎ ንገበር زعنوت نايزلنا زبن حجي نايزلنا زخلت لسه عم الدحرينا ريخم مبلغ سلمنتاي ناخذ بتي بهقدف انفلتريتد نخون بتخا بقداماوي غراوات هاجرات انفلتريتد نخون ስለዚህ እዝና ዓና ግምዕማ ዓቢሉሲ ነታ ዝርከባ ዝነበረትና ፍቅሩን ገማዕማ ዓቢሉና አንቂዕልና ማለት ሕጂ መብዛሕትኡ ንሕሪኢኹሞ ልብ ዕብዩ ተደይ ኮይኑ ትሰብ ዳርጋ ተቃሓሒሩስ ከማዓልካውን ናይ ቀል ዓለም ኮይኑሎ ነፍሲ ወከፍ ዓዲ ዘለኹሞ ፈትሹ زيدي قتيب النازل قبل عليو دما تي ودباتات
حي أو الدبا خلها حيال على سايكون كا أو الدبا أنها لها خلها أب كورابشن دما أنت لا involvement زهلوا كوينو دما إذا أنا بعده قاني تتأمل النت ناتك بركشكش كم زبدي يقبروا الذي إزيتات الرماز ولا كله أبلع اللي في اللي زقبه والدبات اكشوالي بس حاتكم انا قال لكم مثلا لو معلتي بوست زغبركو انا كده زنبرتنا محزنت ግን መእተው ገይረላ ማለት እዩ እንታይ ኢሉ ሹ ውድባት ንምንታይ ዓይነት ፍጠራ እንታይ ክገብራ ዓይነት ፍጠራ ህዝቢ ንዓያን ከዓርቀን ኣይኮነን ንሳተን የን ህዝቢ ንፍልልያት ናይ ህዝቢ ከዓርቃ ዝፍጠራ ኣብ ሕጂውና ዝገዛዚ ኢልዮ ነይረ ማለት እዩ ኣብ ካልእ እውን ብዙሕ ግዜ ፅሒፈ ማለት እዩ ንሳተን ትካላት እዚአን ዝለዓለ ነፀብራቅ ናይቲ ንቕሓት ዘለዎ ውፅኢት ናይቲ ሕብረተሰብ እዩ ሕጂ እንታይ ክፃወታ ኣለዎ ማለት እዩ ነቲ ፍልልያት ናይቲ ህዝቢ ከተዓርቃ ክበቕዓ ኣለዎ ህዝቢ ከንታይ ይገብር ፀለብ እዩ ዝምፅዋዕ ኣሕዋት ከለኹም በበይንኹም ትኸዱ ብሓባርኩም ኩምባ ስራሕኩም ስርሑ ብለካ ይምሕፀነካ ንናዓርፈርኩም ክትኳሳተሩ ንዓና ድማ ኮ ኣብ ሽግር እቲኹምና ንመንኩም ኢና እሞ ክንብል ንሕና ሕጂ የመናን ኢድና ፀገማ ኢድናን ኢኹም ንስኻትኩም ይብል ማለት ጠለብ ይነግር ይምሕፀነካ እቲ ስራሕ ግን ንስኻ ትውድብ እዩ ትሰርሖ ማለት እዩ ስለዚ እዚ ዕረቁና ሽማግለ እንዳበልካን ውድባት ናብ ህዝቢ ምድርባዩ ነቲ ሆምወርክ ንባዕሉ እዚ እዩ እዚ ድማ ሓደ ጌጋ ሕጂውን ከይተረፈ ዝኸይድ ዘሎ እዩ እንዳበልኩ ኮይነ ውሓና ዓብ ስለ ዝኾነ ከምዚ ክትብልዎ ፀናሕኩም ብዓቢ ኣገዳሲ ዝኾነ ኣርእስቲ እዩ ደጋጊምና እንተተኸትዓናሉ እውን ክጠቕመና ይባህላይ እሞ ይቐኒየሊ Thank you, Bashai. ጽቡቕ ኣርእስትታት actually ጽቡቕ ነጥብታት እዩ ዝለዓል ዘሎ ኣብ ዝመፅእ ግዜ ከምቲ ባሻይ ዝበለዎም እናጥቀስካ ነፃፂልካ ንምርኣዩ ኣብ ምሕካም ቃልስና ከመይ ንሰርሓሉን ንጥቀመሉን ብሕግዘና ዝኽእል መገዲ ክንቅፅሎ ዝግባአና እዩ ስለዚ ካብ ዝቐፂልና ኣብዚ ርእቶታትኩም ኣቐርቡ መምህር ባይረ ኢሉ ልዒሉ ነይሩ ካብ ዓንተ ቦይ ትሪኣ ኣለካ ዲኻ ሶሪ ባይረ የስ ባይረ ከም ዝኣተኾም ኣነ ኣይፈለጥኩም እኳ ድሓን መፃእካ ባይረ مرحبا كم يمسيكم መስገን ነው انت هيدا هيدا بردون هي سبيع خو ليس اني مخناتو نو هفت جرجس اورود كوان نيرنا هفت جرجس حجي نساء مسيلات رأت بعض يوري لا تنصقم يلا مجمريا كم يمسيكم بحبار لهم تارستي قرب اوتومانات زي بلاندينا كنريا نولنا بزغنه كم تاسيل ليلواز نبري قرب اسفح بينا تنريا صبوني ودحنقل اساسيرو سلوقيت صقم زلو خينو يسمعننيو ولا انا حجي كلكم تداركم موداتهم بشاي كل سنه انت زي مالت ابترادات زي تقاقيه ابتي نبور كنتات ناي هاجر ابو هنا زارو دلنا وين سمعني كاي مالت ايو نحنا كلنا كاب هاجر وسينا ابسدتنا زلنا سلازتي سلطان كحز زوادادر اب نبور هاجر كوينو بارتتات سلفتات وزتاي ناتو قداي كقبرو زلواني اتي اكتيفيست بحالدي ولا ازبان محبرات بحالادين كا ابتي نور هاجر كقبر زلو ايو دخيد دولو مثلنا نحنا نوعي غين هلو ناتي فليز بلا الرأي زلني كم تامم رزرقو زبالكاياتي هزبناسي كم لمدو سيدوي وكابتي سوراج ميركا تقاليسو حرادوس ودبات يوتي بوان النتس حزا ولا قوات هزبون وكل شيء نخاتو يعطي كامل أبو النخاونا سلف حجي يتي حلاف النت نايزي إذنها زلنا حجي سرعات زين ديتو مسرتو كالبقس تغينسي حلاف النت نايو الدبات كوينو تقال حجي
ህዝባውያን ማሕበራት ካብ ዝግለል እዩ ዘሎ ብተግባር ተሪኢኻዮ ግን ካልእ ንቐባዊ ስራሓት ይኮነ ዝሰርሕ ዘሎ ነዚ ስርዓት እዚ ክእለ እዩ ኣብቲ ውሽጡ ሲ ካብቲ ውድባት ኣይፍለን እዩ ከምኡ ስም ተዘይሃበ እኳ ከምኡ ኮይኑ ስማዓኒ ዋላቶም ኣክቲቪስታት ንበሃል እውን ንዓታቶም ዘይኮና ርእይቶ ንህብ ከምዚ ትሓንኩለኹም ዝኸይድ ኣሎ ገለ ዘይኮነ ሮል ሒዝና ዘለና በቲ ይኹን በቲ ካልእ መልክዑ ኣብቲ ምልዋጥ ነቲ ስርዓት ኢና በል ንብል ምስተን ውድባት ፀኒሑ ኣብ መንገዲ ዝተርፍ ኣሎ ምክንያቱ እቲ ጉዕዞ እንክልል ኮይኑ ስለ ዝረኣዮ እቲ ክኸውን ዝበሎ እንድሕሪ ባዕሉ ክቅይር ዓቕሚ ዘይረኸበ ገንዘቡ ጉልበቱ ንህዝቡን ንነፍሱን ድሕሪ ዘይኮን ኮይኑ ዝተርፍ እውን ብዙሕ እዩ ስለዚ እንታይ ንበልኩ ኣነ እቲ ንሕና እቲ ነገርሲ ምዚ ኩነታት ዘለናዮ ዝሰማማዕ ክኸውን ነይርዎ እቲ ውደባ ኮይኑ ስማዓኒ እቲ ሰልፍታት ይሃሉ ፅባሕ ሃገር ስርዓት ሕግን ቋምን ምስ ገበረት ሰልፊ ንስራሕ ኢልካ ዝስራሕ ኣይኮነን ፅቡቅ ኣሎ ካብ ሕጂ ሒዙ ሰልፊ ክስራሕ ከኣል እዩ እዚ ግን ኣብ ቅድም ዝመፅእ ናይ ሎሚ ስራሕ ኮይኑ ይስማዓኒ ኣብዚ ኢና ተጋጊና ስለዚ ንሕና እዞም ኩሎም ሰበርኪ ዓንቶይ ክፅብፅቦም ዝፀናሕኩ እዚኣቶም ሓቢሮም በብዝነብርዎ ዘለዎ ቦታ እቲ ኣይድያል እየ ዝዛረብ ዘለኹ እምበር ኣነ ሕጂ ፈንጢሕካ ኣቢልካ ገለመታት ክለ ይኮንኩ እቲ ጌጋ ኮይኑ ዝስማዓኒ ኣብቲ ትነብሮ ዘለካ ብስደት ኢኻ ዘለካ ስለዚ እቲ ሰልፍታት እናሃለዎ ከሎ ሕድሕዳዊ ርክክብ ጌርካ ከም ሰልፊ ቆይምካ እናሃለካ ንፅባሕ ተቐሪብካ ክትፀንሕ ሕጂ ግን ንሃገርካ ክትምለስ ስለ ዝኾነ እቲ ንኩልካ ዘራኽበካ እቲ ካብ ሃገር ዘውፅኣካ ስርዓት ሓቢርካ ክትርግሰሉ ዝኽእል ውደባ ክህልወካ ነይርዎ እንታይ ማለት እዩ ኣብ ትትነብሮ ዘለካ ሃገር ኣብኡ በዚ መልክዕ እዚ እዚ ሕጂ ዝብሎ ዘለኹ ዕላማ ዝዓጠቐ በቲ ካልእ ካቶም ውድባት ንብለን ዘለና ዘን ህልዋት ውድባት ድላየን ይግበራ ተቐሪበን ይፀንሓ ክኸውን እውን ኣለዎ ኣብ ቅድም ክመፃ ግን ኣይነበረን ንዕን ዝግደፍ ነገር እውን ጌርና ክንሪኦ ይነበረና ሎሚ ክትሪኦ ከለካ ማለት እዩ ስለዚ ሕጂ እንታይ ያሸጊሩ ኣሎ ኣብቲ ናታትን ድኽመት ኣተየ ክዛረብ ዝኽእልነ ብዙሕ ኣብነታት እየ ከምፅእ ዝኽእል እምበር ብዙሕ እዩ ካብቲ ባዕላቶም ዝብሎ ከምቲ መን ዓንቶይ ጠቂሱ ዝተዛረቦ ካብኦም ኣብ ተገርሽቲ ወላ ገለ ባዕላቶም ዝዛረብዎ ዘለው እዩ ንሕናሲ ኣብቲ ኮታ ኣብቲ ሓላፍነት ኣብኡ ኢና ኣብኡ ኣይንሰማማዕን ኣለና ይብሉ ማለት እዩ መዕቀኒታት ክትረክበሉ ኣብ ዘይትኽእለሉ ከዓ እዩ 50 ኣባላት እዚኦም 20 ድም ዘለዋ ገለ መለልካሲ ጃስቲፋይ ክትገብረሉ ዘይትኽእል ኣብ ጃንግል ኢና ዘለና እዚ ሕጂ ዝብሎ ዘለኹ ጌርናዮ ንኸውን ግን ፀገም ኣይምነበረን ምክንያቱ ኣብዛ ዘለኹዋ ሃገር ወይ ከተማ ኩሎም ቶም ሰልፊ ዘለዎም ኣኽቢረዮም ምሳይ ግን ኣብቲ ባይቶ ናይቲ ዓዲ ህዝቢ መሪፅዎም ነዚ ዕላማ እዚ ሓደ ሃገራዊ ሓይሊ ክንሰርሕ ምኽኣልና ነርና ካብዛ ሃገረይ እዚኣ ካብ ኣይዝተወከሉ እናገበርና ብኣህጉራት ደረጃ ምሰላዕናዮ ማለት እዩ ኣነ ብምናተይ ርእቶ ሕጂ ኣብ 2019 ፅቡቕ ዝኾነ ምንቅስቃስ ተጀሚሩ ነይሩ ግን ውድባት ይኹን እሳቶም ቶም ነዘንቀዱ እውን ይኹንዋ ልክዕ ምስሊ ናይተን ውድባት ገይሮም ስጋዕ ግሎባል እዮም በፅሒዮም ብናተይ ርእቶ እዩ እዚ ሽዑኡ ግን ንኩሉ ከምዚ ንብሎ ዘለና ዝሓቆፈ ከይዱ ዝነብር ንኤርትራ ወኪሉ ዝኸይድ ሓደ ኩሉ ከዓ ክስዕቦ ዝኽእል በዚ ኣገባብ እዚ ገይሩ መድምዐ ክኸውን ኮይኑ ይስማዓኒ ሕጂ እውን ዘይኮን ኣይኮነን ፍቓድ ናይቲ ኩሉ ተሻርሐ ኣካል ይሓትት እዩ ስለዚ ሕጂ እቲ ድኽመት ኣበይ ዘሎ ዝበልካያ ግን መምህር ዘርኡ እንታይ ፀገም ዝብል ዘሎ ብዙሕ ምጠቐስና ነርና ካብቲ ፀገማት ሓደ ናይ ስልጣን ሕቶ እዩ ዋላ ነቲ ስልጣን ዝበሃልሲ እንታይ ማለት እዩ ንስርዓት ንኸነውድቆሲ ውድበይ ወይ እቲ ውልቀ ሰብ ናይ ውድበይ ኣቦ እምበር ወይ ሓደ ስልጣን ቦታ ክሕዝ ማለት እንታይ እዩ ትርጉም ትህብ ምክንያቱ ውዕል ዝኣተኻዮ ነገር ኣለካ ስርዓት እዚ ምእላይ እዩ ድሕሪ ምእላይ ስርዓት እዚ ከማን ስርዓት ሕግን ቋምን ዘለዎ ሃገር ኪዳን ኣቲኻ ኣለካ በዚ ክትከይድ ከምኡ ዝኣመሰለ ስርዓት ከይትተክል ስለዚ እቲ ውድብካ ዋዲትካ ፀኒሕካ ሃገር ትበፅሕ ኣብ ሃገር ምስ በፃሕካ ከዓኒ እዚ
نناتو سرحات عنتوين بلو زنبرنا سيفيك زخون سرحات سخيت أو يخيت تو تدر ذات سلفتات كا وادي دو سنيو أو يوادا در مخونو مثل زي قدام الناس زي مسرع أب حدا جانجل كون حاجي بناي كوتا بناي سلطان توادي تكاه نبر كل قبلنا قبر كوي ولا تباشاي كل سنة ما عاد كلها زلوا سرعت قديدو خاطو زخيل وزيتها تعاوي سوز قدرلو فلكت قبلنا يكلم ስለዚ ሕሰበሉ ዘለዎ ጉዳይ ኮይኑ ስምዓኒ እሞ ንግዜ ብዚኣት ኣብለን ንሓሙሽተ ከይደ ኣለኹ ድሓን ንቐፃሎም ብዙሕ ክንዛረበሉ ንኽእል ዓብ ቴማ ኮይኑ ስምዓኒ ኦኬ ፅቡቕ ባይረ ኩልኩም ፅቡቅ ኣለኹም ነብስኩም ተይም ጌርኩም ትኸዱ ኣለኹም ኢትስ ቨሪ ጉድ ባሻይ ፅቡቅ እዩ ብሬን ስቶርሚንግ ኢና ንገብር ዘለና ወይ ተኣላለና እንዳተሓጋገዝና ኢና ክንከይድ ማለት እዩ ሕጂ ቁርብ ናይ ባይረ ኩሉ ጥዑም ኮይኑ እንታይ ኮይናት ንዘላ ሕጂ ኣነ እታ ርእስቲ ቀሪባ ዘላ ብዛዕባ ተን ውድባት ዘገድስ እያ መስለኒ ቀሪባ ዘላ ናይ ባይረ ኮይና ተሰማዓት ድማ ብዛዕባ ሕጂ ክንገብሮ ዝግባአና ማለት ህዝባዊ ምንቅስቃስን ዝምድንኡ ምስ ውድባትን ዘጠቃለለ ወናብቲ እንታይ ፍታሕ ዝብል ዓይነት መልሲ ዘጠቃለለ ኮይነተን ከማ ሰማዓት ስለ ዘላ ምናልባት ኣብ ክልተ ፈሊና እንተንሪአን ውድባት ናተን ፀገማት ንፈልጥ እሞ ማኒ ዝምድንኡ ምስ ህዝባዊ ምንቅስቃስ ከመይ ክኸውን ኣለዎ ዝብል ኣርእስቲ ምፂና ብድሕሪኡ ሽዑ እንታይ ዓይነት ኣወዳድባ ክህሉ ኣለዎ ንኩላህና ዝምልከት ማለት እዩ ምስ ህዝባዊ ምንቅስቃስ ኣጠቃሊልካ ማለት እዚ ገጢምና ዝነበረ ስለዝኾነ ሕጂ ቅድሚ ሕጂ እውን ግን ዳይቨርዥን ስለዝተረኸበ እዩ ቴክኒካል ሲ ኣገባብ ቃልስና ፋሕፋሕ ኢሉ ስለዝኾነ ብኡ ምክንያት ኢና ክስታይ ኮይና እምበሪ ድሮ ናብኡ ገፁ ሲ ናብ ህዝባዊ ምንቅስቃስ ገፅና መፂናስ ድሓር ንህዝባ ውድባት ድማ እንታይ ክገብራ ከም ዘለዎን እውን ብዙሕ ኢና ተዛሪብና ኖ እንድሕር ንኩሉ ኮነ ምስ ኮይና ክውንዘፋ ኣለዎ ከወንዝፎ ኣለዎ እንቲ ውድባዊ ትሕዝተአን ክሳብ ዓድና ኣብቱ ዝበሃል ብዙሕ ዘረባ ከይዱ ናብኡ ገፁ እንዳመፀ ከሎ ዳርጋ ከማን ሓያሌ ካብኣቶም እዎ ሓቂ ኢሎም ናብኡ እንዳተፀጉዑ ናብ ህዝባዊ ምንቅስቃስ ከሎ እዚ ነገር ከም ዝረኣኹሞ ተበላሽዩ ማለት እዩ ሕጂ እንታይ ኢና ንገብር ምእንቲ ክልተ ርእስቲ ከይሕወሰና ነዘን ውድባት ካብ ተዋሃበት እታ ርእስቲ ንዓኣ እሞ ንፅንቅቃ ዳሓራይ ከዓ ዝምድና ምስ ህዝባዊ ምንቅስቃስ ኢልና ምናልባት ዝምድና ንዓ ኣላጊብና ሕጂ እታ ፕራዮሪቲ ትበሃል ዘረባ ከም ዘባይ ረኽብላ ፀንሐ እንታይ ትኸውን ከመይ ትኸውን እንታይ ዓይነት ኣወዳድባ ህልውዋ ንዓ ሕጂ ብደረጃ ኮታ ዲና ክንገብራ ክልተ ካባኻ ሰለስተ ካባኻ ስኻ ተዓቢ ስኻ ትንእስ እንታይ ደ ወይደስ ዲና ክንብላ ዋላ ብኳሊቲ ኢና ክንከይድ ዋላ እውን ኣብ ውድባት ዘየለዉ ክመርሕዋ ክእሉ እዮም ንሳንቲ ኮይና ማለት እየ ናይ ግድን ኣይኮነና ውድባት ዘለዎ ከብሩ ድሕር ናይ ምስግጋር መድረክ ክንከይድ ኮይንና እቲ ነቲ ኳሊቲ እንታይ እቲ ኳሊቲ ኢሉ ተዘርዚሩ ኮፍ ምስ በለ ንዑ ዝዓለም እዚ ዘለውና ኤርትራውያን ከማልእዎ ዝኽእሉ ነቲ ረቋሒታት ኣብ ግምት ብዘእተዎ መንገዲ ከድካ ከድካ ናብ ቦቲን ሲስተም ኢኻ ክትኣቱ ማለት እዩ ዴሞክራሲ ኤክሰርሳይዝ ክትገብር ትኾንካ ሽዑ ብኡ መንገዲ ክንከይድ ማለት ሲ ካልእ ኣርእስቲ ስለዝኾነ ንዕን ክሳይ ውግን ተበልካልና ዝርኡ እውን ፅብቕቲ እያ መስለኒ ፅቡቕ ወይ ሓደ ግዜ እንታይ እዩ ዝኸውን ተተሓሒዙ ስለ ዝኸይድ ናብኡ ክትኣቱ ዘገድደካ ኩነታት ስለ ዝህሉ እዩ ሕጂ ግን ከምዚ ባሻይ ደጊሙ ዘብርሆ ነቲ ዝቐረበ ሕቶ ናይ ግድን እዩ እውን ምክንያቱ እተን ውድባት ናይ ፅባሕ ንዓና ሰከም ድየን ፀጋ ክኾና ፈቲና ፀሊእና ከም ህዝቢ ከጋጥመና ዝኾነ እዚ ህዝባዊ ምንቅስቃሳት ከዓ ልክዕ ከጋጥሞ ዝኾነ እዩ ስለዚ እቲ ቀንዲ ሽግራተን እንታይ እዩ ኢልና ብትብዓት ኣውፂና ክንዘራረበሉ እንተደኣ ክኢልና እቲ ኣብቲ መስርሕ
قدي كلنا يخل دو خم هزباو منقسقاسات او ودباو قداتن سرحنا يكونن سنين كسرحو زلون سنين كمعبرو زلون سنين أبارات خصبا زلون ምናልባት ፅባሕ ነፍሲ ወከፈን ሃገራዊ ፕሮግራምን ኣቃሊዐን ዘውፅኣሉ ግዜ ይህሉ ኸውን ስለ ዝኾነ እንታይ ኢና ብኸመይ ኢና ክንፈልጠን ዘለና ኣብ ቅድሚ ዓይንኻ እናሃለወን ከሎ ከምዘይ ረኣኻ ክትሓልፎ ስለዘይትኽእል ከምቲ ዝበልክዎ ከዓ ሕጂ ይኹን ፅባሕ ተራ ስለ ዘለዎ እዩ ኔጋቲቭሊ ክርአ ዝኽእል ድዩ ወይ ከፍሪ ዝኽእል ድዩ ወይስ ፖዚቲቭሊ እንታይ እንተኾነ ኸይልና ድሓር ክንስዕቦ ብዘኽእለና መገዲ ንቅድም ግን እንታይ ፀገማተን ምክንያቱ ህዝቢ ሒዘን ኣለዋ ይብዙሕ እዩ ሓዱ ሓደ 5 ሰብ ክህልዋ ይኽእል ሓደ 50 ሰብ ክህልዋ ይኽእል ይኹን እምበር ህዝቢ ሒዙሎ ማለት እዩ ስለዚ እቲ ህዝቢ እውን ሪሊ ዕላማታተን ኣለልዩ እቲ ዝሰርዖ ሃገራዊ ፕሮግራም ንፅባሕ ከገልግል ዝኽእል እዩ ንዓይ ከም ዜጋ ንህዝቢ ከዓ ኢሉ ስለዝኣምን ድዩ ብዙሕ ሕቶታት እዮም ክለዓሉ ዝኽእሉ ግን ንቅድም እንታይ እቲ ፀገማተን ኣብዛ ሕጂ ህዝቢ ኣብዚ ኩነታት ዝናሃሎ ሃገር ኣብዚ ኩነታት ዝናሃሎ ካብዚ ኩነታት ዝኸፍአ ክመፅእ ይኽእል እዩ ኢልና ኣብ እንግምግመሉ ዘለና እዋን ምክንያቱ እዚ ጉጅለ ምልኪ እዚ ዘይ ህዝብና ምፍራስ ብዝተፈላለየ መገዲ ክነብር ስለ ዘይክእል ሽግር ክፈጥር ናይ ግድን ስለ ዝኾነ ሽግር መምሕዳር ባህሉ ገይሩ ወሲዶ ኣይፈልጥን እንካን ሃባን ዝበሃል ኣይፈልጥን ስሒብካ ምጭፍላቅ ጥራሕ እዩ ዝፈልጥ ሕጂ ከጥርዮ ዝኽእል እዩ ዝብል እምነት የብለይን ኣነ ከም ኣነ ምክንያቱ እንተ ደኣ ናይ ካሊእ ሓሳብ ክቅበል ዘይክእል ኮይኑ እዚ ውድብ እዚ ነቲ ሓሳብ ጭፍልቕ እንድሕር ኮይኑ ነቲ ሓሳብ ክጭፍልቕ ከዓ ንወናነቲ ሓሳብ ነቲ ሰብ ዝጭፍልቕ እንድሕር ኮይኑ ሕጂ እንደገና ክውለድ እዩ ዝብል እምነት ስለ ዘይብለይ ስለዝኾነ እዘን ውድባት እዚአን እውን ክንፈልጠን ናይ ግድን ይኸውን ምክንያቱ ከም ዝበልኮ ሕጂ ህዝቢ ስለ ዝስሕባ ፅባሕ ኣብ ናይ ፅባሕ ከዓ ከምኡ ህዝቢ ስለ ዝስሕባ ትሕዝቶታተን ንሕና እውን እኮ ወይ ደገፍቲ ናይ ሓንቲ ፓርቲ ክንከውን ንኽእል ኣብቲ እዋን እቲ ወይ ተቃወምቲ ክንከውን ንኽእል ክንቃወም እንተኮይንና ከዓ ብቅልዕነት ምክንያቱ ስልዑን ተሓታትን ስርዓት ተኽላልና ስለንደልየን ስለዝኾነ እቲ ህዝቢ ከዓ ይዋንኡ ክኸውን ዘለዎ እሞ ግድን ክንፈልጠን ስለ ዘገድሰና እዩ ሽግራተን እንታይ እዩ ኣብዚ ናይ ሕጂ እዋን ሓደ ነገር ክገብራ ዘይክእላ እቲ ቀዳምነት ናትና ከም ህዝቢ ሃገርና መሓዚ ስለዚ ሓደ ሸነኽ ናይቲ ህዝባዊ ቃልሲ ተን ውድባት እየን ስለዚ እንታይ ሽግራተን ዘብለና ዘሎ ኣይገስ እዚ እዩ ቀፂሉ ሲሄድ ቴንኪዩ መምህር ቴንኪዩ ባሻይ ኩልኩም ባይረቲ ኣብ ተጌርጊ ዝሃብኩም ርእቶታት ብጣዕሚ ዓበይትን ኣገደስትን እዩ ሕጂ ኣነ ዓንተቦይ እውን እታ ሕጂ ባሻይ ኢልዋ ዘሎ ፎከስ ንግበር ከቀዳመይቲ ክፋል ነተን ውድባት ንበይናን ምርኣየን ካብኡ እቲ ህዝባዊ ምንቅስቃሳት ይኹን ሓፈሻዊ ብዛዕባ ፍትሓቱን በበይኑ ምርኣዩ ሕማቕ ኣይኮነን ግን ኣነ ቁሩብ ዘሰክፈኒ ነገራት ኣለኒ እቲ ምስካፍ እንታይ እዩ እቲ ትርእስቲ ቁሩብ ክመሓየሽ ዝሓተት ኩሉ ምክንያት እቲ ፖለቲካዊ ናይ ለውጢ ስራሕ ኢልና እንተንዛረብ መሓሸ ካብ ውድባት ኢልና ክንዛረብ
ፖለቲካዊ ናይ ለውጢ ስራሕ ፖለቲካዊ ውደባ ንምንታይ ይተዓወተን እንታይ እቲ ድኽመታቱ እንተንብል ስቲል ኣብኣ ረጊፀ ጥራሕ ክዛረብ ዝኽእል ምክንያቱ ብዛዕባ ውድባት ብተናፅል ኢልና ኢና ብዙሕ ኢና ተዛሪብና ፕሮዳክቲቭ ኣይነበረን ጥራሕ ዘይኮነ ኣብ ገለገለ ሸነኻት ከዓ ነቲ ፅቡቕ ዝሰርሕዎ እውን ምህራን ስለ ዘስምዕ ሕጂ ኣብዚ ካብኡ ንምጥንቃቕ እያ ኣነ ሕጂ እዚ ናተይ ፐርሶናል ተኣኻትብሎ እዩ ሴንሲቲቪቲ ክህልወና ድማ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ሕጂ ትርእስቲ እቲ ፖለቲካዊ ውደባታትናን ፖለቲካዊ ቃልስናን ድሕሪ ነፃነት ልኡላዊት ሃገር ድሕሪ ምርካብና ክንፈልዮ ኣለና ዝሆን ምክንያቱ ድሕሪ ሓዊስናዮ ቅድሚ ቃልሲ ዝነበረ ብረታዊ ቃልሲ ኣብኡ ዘካየድ ዝነበረ ፍርስ ብብረታዊ ቃልሲ ብዝተወደበ መንገዲ ተን ውድባት ክሳማዕ ነይርወን ኣብኡ እንታይ ገይረን እንታይ ገበራን ኩላትና ዝሓለፍናዮ ስለ ዝኾነ እዚ ሕጂ ኦፍኮርስ ናቱ ናይ ባዕሉ ፅልዋ ኣለዎ እዩ ውርሻ ናይ ብረታዊ ቃልስና እዩ እቲ ሕጂ ዘሳቅየና ዘሎ ተሓሓዘ ምዃኑ ርዳእኒ ግን ኣብዚ ሕጂ ዘለናዮ ዕማም እቲ ዕማም እንታይ እዩ መጀመርያ ዲፋይን ክንገብሮ ክንክእል ኣለና ከመይ ክውደብ ዘለዎ ውድባዊ ስራሓትን ውድባዊ ኣካላትን ወይ ነዚ ኣብ ዝነጥፉ ዘለዎ ኣካላት ክንታይ ፀገማቶም ኢልና ክንዛረብ ኢና ማለት እዩ እንተዘይኮነ ጀነሪክ ወይ ከዓ ደቃ ትራዲሽናል ብዝኾነ መንገዱ ከምዚ ኦኬ ኣብ ኖርማል ኩነታት ሓደ ሃገር ሰልፍታት ክህልዎ ኣለወን كن سلفتات كأخو دادر اللون كنفعل اللون كبقع اللون كأيح بيشارة اللي حبري تفلالي ايديولوجيس كهلوانيو بخمي من قدي أنك قط مون كأتوان إذا حجي أب نبور كنتاتن أب تحجي زلنا يو فتصم سلمات نفس أنت تخيل زلو زفرس زلو هاجرن ومولو تقاومها أب سدات أزيب بحق بوتها سدات كمان تقا هاجر زي كونس كاب هاجر أزيب بزرحة من قدو أب تقربا بتن تخونون مالت تسرعات كاب جزينا بجزيه باللجأتات زرخبلون نتي زكايد نتفتات ناي تقاومو يخون ناي بوليتيكا وقالسي ناي إيرتراويان كدرت بزلع على عدلات أبزرخبلو عسرتو على إسرع عمتاتي نحلفنا مالت السودان يخون حجون إثيوبيا زحلف حمشت عمت يخون حجون زلنا يخونتات يخون كتري أخلخها أبز حجتي مجمر يخمت زلو انتهي إنيرو تعمام تاي تسرح أبو بخمي توديبو تودباتات نعوز ملكته انتهي تجيرو إلنا عند حرت زاريبنا فتح كن ركبينا مالتي بجنريك من قدو بتنودبات كم زين كجبران يروان بقى خمس حب بوك وسينا ناي تكست بوك ماتيريال كن زارب تخينا أبحاد نورمال هاجر مخاوشت هاجر كوين نزك أساقسا ودبات قوام الله يلن ولا أنتو اللو خمان ترتو أوتوريتاريان ريجيم الله قليلنا بلنا خن زارب بجي فللي سلزلو كونتاتنان بايتانان نبرلو زلنا كونتاتن هالوان سدت النبعلو هذا كابتي نثنو دبات ineffective زقابران زلو يو مالتي وكانت بوليتيكا وقال سنا مالتي مناتنو دبات كم استبالي أكلنا يتزبا وقال سيان تباهيلو صبت نتبعا فتيا إيان برقص قنت حتوز مزلو حجي كندت عمام زخون ودبا أدماعي ودبا ألنا دو يتحتو كون زلو خنزاربو لو زلنا فتح وسدنا مالتي انت زي كونه جن وهكذا وهملسيو ندغاغمو لنا every year زحلف 10 عامات تنتيناينا ودبات باشين ودبات ازي نبعلو كسجر زلو نت خوين يسمعنا امم بار حجي اتي نتهلوي حدغا ناي هاجر اب هاجر زلو كنتات بوليتيكا سرحنان ودبانان نمرغغاص لوطين مصاف فتحي حرنت وزته زبالو صقماتهم إلنا نزرزر ناي كلاتنا تراخا ابز حجي دايركتلي اندايركتلي ابو دبات ذاتنا اينا زما بزلنا ولا تي كل دم بفتح زلو اكلاسي فصما بوليتيكا زي نبره قليلنا ونكن وسو نخل نغير ايكون ندخماتاتنا كنلالي عدل كهبنايو محجي انا ستيل تختعنا فروتفول كخون ناب تكبار كا از حجي زلو صقم نمقطام زخلنا نابو زمرحنا كخونا لو كاب مبالي كزارب صنيحه سلازي حجونا عاي سقط الله مخنياتو كمي غيرنا انا شغرنا نفتح انت يتشغر بخمي من قد يخو دب زلوت ودباتاتنا خمي غيرنا انا نابز قصو كم زخيد نغبرو مخنياتو حجي بتزللنا فراغمنتيشن كاباسيتي رسوس قال عبي صقمي مالك ودباتنا ننا 10 تسب وي كاب فوتوكوبي غيرن استفطرا ماليا زي بلن اشما طرح ودبات الله انا
حجزياتن كم خبرة مثلا أيقونن إلا عن كل كلا أيقونن مغنياتو نديمقراطيا ونحارنا تاون قالسن خيط سلزلنا مسؤولي زغانة سب يحادي بزح ودب بفتر ودبات كعنبابين عندلي تمسرح معنباب ودباتيو كون زلو جن معنباب ودبات أب كل انتاي عينت هاجراون هزباون تكالات زبها النجري حجانا I don't divide it political ودباتن هزباون قصقاس كأخم حدا سبست أيكون كنزريو التقال السيم هو خطقال الامنتين بار حجي نالبات ابزي اباشا كحجزنا نخليو كحجزنا نخلنا كل جديد تكملن قالات الله كل زاتون كل زياتون حجي كل زاتو زبحال نجرن بكل زياتون زبحالن حجي زي ان بعلن عبيت رؤساتين مالتي خال معلت خنزاربلن نترس دايفرت خين غورمنتي جن اتي نايز مدرخزي افكتيف ادماعي ودبا انتايو ايتبصحن زلو تودباتاتنا نزي ماتش كجبرو ويدا نتيزلو مدرخ زقت مدبا كفتر يكاله سخانا كلاتنا حلافنتي نايتم زفتنو زلو طرح زي كونس توم زفتنو زلو كريديت يقبهم ندخمتاتهم كرمولو زخلهم بايتا بزملك عزن تدا خلاتنا ابز خمص كيلنا ويكا حدا ماكرو حدا عبي بيك بيكتشر نخلنا خطر نفس زخل منقدي ارتكليت نقبر ندي حركي لنا بزن قبرو زلنا برين ستورمينج يكون كال ديسكشنز نابز قصنا نتوتتنايو نتيناتنا ديسكورس ناب برودكتيف ناب افكتيف ناب موداب كا بترجم زلو من قد ناب موداب قصنا خنكيد اي كدنا نزلنا سقابيج زبل امنتي زلني ثانك يو ودي الله اوكي كنا بكالي محلافي بدبليو اي اتي خازلها بدبليو اي اتي خازلها ودحن مساكا جن نبزخا فالتنا مو نو اورا منيش مخي كوني لا يعني بي باش مسلزاتو عثمان رأيت عندهم سيكون أمس جن دحن دم سيخون من كبل قول حاجوس يدبال مرحبا دبليو قبل اي زركايا من الماش نعطي تاب كلت شحن عصر فشو ممتن يا فدل نعم من الماش استا تلاناجي رأي تلاناجي كحيث فوق ناتكا تستايد كونت نو not كاي يعني كونت ماشي دبليو اي اتيلو أجي واتيالا منيو سلزي فلتناينا خلاص بو هلو هلو من كبل دبليو اي يعني ودي سوسي انا قد كنك فايرخ الدارب سنيحو ابيات مرحبا النكوياتي ولدي يسوس و قاعد عن مساكا وهذا حتى نعكو تبو حجياتي اوه اجي خيل خيل كلا لي قال كنا بسي در عصرت دقايق قبل كنا اللي خقنا نو كنا حبك زغل غيخا نحن خا حدا سب اوكي اكسبكت قبر زي سلزنا رد زي اوبن فيو ولا هو كلوز اوبن اوبن تخوين سدحان اوكي هو اما اوبن زي كون بوتات يا اخي كوني ليه نو بوتا اوكي زي اوكي نيرو الاولى اللي خدو بايري بايرلو اوكي بايري ما شاف مرحبا ديسو سابع الله معكم كيبل كوي اتي حجي اتي دحان رينا كان زرو لنا اوكي ثانك يو اوكي حجتي قدمنا بقصيلو دحيرو هابت جرجيس مصيلو د يدو حفابيل زلو قدمنا مخادي بزعبا ودبات انت شجراتن عندي شجراتن يلنا نابزرعلنا له شجراتن يلو خاب زرعلن كلتنت بتاع يوتن زغربن سهل عابينت بيو دحال كزرب زقبوي ويكسفح زقبوي زبلكاي ونقدم تشجراتن انتاي تي مخنياتات كند مخنياتات على حوارا زي ممصن زبل سلزغونه بو خلتنت بقريبو مالتي مثالي له هابت جرجس مرحبا والدجس عمار وقاعد عن مسافة مرحبا فيروس انتصام تقرجيس وانك فيلر نيرو ايضا رقاقتنا alright أنا سبقت እንደገና ናብተን ውድባት ጥራሕ ክብል ኣይደልን እቲ ናይ ለውጢ ቃልሲ ከምታ
أنا بخمان ديليا سيل قرب نتصر بيلوا اتناي لو تقال السنة ناي فتح قال سي كبهال زحش بزغنا نبي نسير نميت كبرن زلون توين وغنزبا شاي زغربو جزي غوسدي غاليو قنت نتنت بطاتي كيف لا كي بزي مفللاي مزي اجي حدا نقر كم أبقع زلون أمنت حبيرا زي سرحة مو حبيرا سرحة له بقدي نغنا ده بزح سعر قبر له تصنح سعري ما قد صلتها خيد له لك انت ايش جران كيف لتك نعوني دقاف زخون قعزت كي داي تغلنها قال برقص أخول له حجي ساززب كم نتبي ردو غيره أب تايش جراتن دغمتاتن كالعل دلوين لهون كلتا نتبي بحفشو زغال السنة أبي مهلو برقص لتن ودبات حلفنا وسداس لمخانن انديونا بأن زورد مرحلة لزلوها استرفت بحفشو تقالسي نبتم تركبتي نبتي سيهل وانا منيو كله نزل له ودبات راح زملكتها هنا مو بفلي أنا تي اسمه سياتو زلو بتسسار تهدبه ፖለቲካዊ ኣካላት ብርግፅ ጎዲሉ ዘሎ ኮይኑ ስማዓኒ ብደቂቕ ዝፈልጦ ዘሎ ሒደት እዩ ብሓፈሹ ንሪኦ ግን እቲ መላግቦ ገና ዝተሰርሐ ኣይኮነ ጓዳ ኣብቲ ወድቕ እንፅበዮ ወድቕ እንቃለሶ ዘለና ኣካል ኣብ ህግድፍ ናቱ ናይ መንእስያት ክፍሊ ኣለዎ መዋዕሉ ዘፅረዮ ያን PFDJ ዝበሃል ክሳብ ክንደይ ሓይሊ ኣለዎስ እንታይ እዩ ባይታ የብለኝ ግን በቲ ልክዕ መንግስቲ ህግድፍ ዘለዎ ወይ መሪሕነት ህግድፍ ዘለዎ ሪዞርስ ስለ ዝጥቀም ካብዚ ኩሉ ናይ ውድባት ዓቕምታት ንላዕሊ ሪዞርስ ዘለዎ ክኸውን ይኽእል እዩ ኩሉ ደረጃ ከቃልዕ ነቲ ናይ ለውጢ ጉዕዞ ከራማስስ ኣብይ ዘለዉ እንታይ እውን ካብኡ እናነቐሉ ይመስለኒ ስለዚ ዝመላግቦ ናይ መንእሰያት ፃዕሪ ክግበረሉ እዚ እውን ነተን ውድባት ጥራሕ ዘይተርፍ ምዃኑ ኣንትቅድም ኢለ እቲ ባይታ ናይ ዝቓልስን ተሓላፍነትን ነቲ ብዝነኣሰ ደረጃ እውን ብምንቕቓዕ ደረጃ ዲ ብምትባዕ ደረጃ ንኸዶ ዘለና ትኸይድ ዘለዎ ጉዳይ ምዃኑ ርኢ ባሻይ ናይ ምሕዝነት ጉዳይ ኣልዒሉ ነይሩ ኣብዚ ናይ ምሕዝነት ልዒል ኣነ ፍልይ ዝበለ ርእቶ ቅድሚ ሕጂ ንፀባሪቐ ሕጂ እውን ካብኡ ይተፈላለኹን ግድን ንሱ ይኹን ንምባል ኣይኮነን ኮይኑ ይስማዓኒ ክሳብ ሕጂ እንታይ እዩ ምሕዝነት ክበሃል ከሎ ኣብዚ ኤርትራዊ ቃልሲ ዝሓልፈ ዘሎ ዋላቶም ውድባት ዋላ እቲ ባይታና ብሓፈሹ ፀቢብ ኮይኑ እዩ ዝረአየኒ ፀቢብ ኣብ ውሽጡ ኣብቲ ኤርትራዊ እውን እንተኾነ ኣብዚ ተቃውሞ እዚ እቲ ባይታ ናይ ተጋድሎ ሓርነት ኤርትራ ጥራሕ እዩ ኣብ ቃልሱ ዘሎ ሕጂ ነቲ ካልእ ድሒሩ ዝስዕብ እንታይ ካብ ስልጣን ናይ ህግድፍ እንዳንሰሓበ ዝመፅእ ክፉት ኣይኮነን እንዳተባዳደለ እውን ዝመፅእ ነገራት ወል ምክንያት ይህልዎ እዚ ካልእ ጉዳይ እዩ ክፍታሕ ዘለዎ ስለ ዝኾነ ንሱ መፍትሒ ከይተረኽቦ ሃገራዊ ቃልሲ ኣድማዒ ኮይኑ ዝድለ ውፅኢት ክገብር ኣሸጋሪ ምዃኑ ብዙሕ ዝርዝር ክኣቱ ኣይደልን እቲ ብጉርብትና ዞባዊ ወይ ብኣህጉራዊ ደረጃ እውን ክግበር ዝኽእል ምሕዝነት እውን ኣዝዩ ፀቢብ እዩ ዘሎ ኣዝዩ ፀቢብ ብፍላይ እዚ ትግራይ ኢትዮጵያ እናረኣኻ ዝለዓል ምሕዝነት
ናትሽግር ከም ዘሎ ኣነ እውን ዝርዳእኒ ነገር እዩ ኳዳ ኣብቲ ናይቲ ሽግር ቦታታት ግደይ ገይረ ስለ ዝነበርኩ ካብቶም ዕሪ ዝርድኦም እዮም እምባልን ብዘይ ቃል ዓለም ክኸውን ዝኽእል እየ ግን እዚ ምሕዝነት እዚ ካብ ትግራይ ጀሚርካ ክስራዕ ዘሎ እዩ እቲ ፅበት ነቲ ክግበር ዘሎ ናይ ቃልሲ ምሕዝነት ይሃስም ህላው ዝኩሉ ዝሓለፈ 2 ዓመት ርኢና ኢና ስለዚ ሕጂ እውን እዩ ንዓይ ህልው ህያው እዩ ብቅድሚት ካብኡ ወፂኻ ሓላፍ እዚ ክምስረት ዝኽእል ጥዑይ ጉርብትና ጥዑይ ምሕዝነት ናበይ ገፅ ይኹን ኢትዮጵያ ንሱዳን ዋላ ንጅቡቲ ዋላ ንየመን ናበይ ገፅ ጥራሕ እቲ ውሽጥኻ ከም ዝብሎ ፀናሕኹ ባይታ ናይ ህዝባዊ ግንባር ባይታ ናይ ህዝባዊ ግንባር ዝነበሩ ነፃግ ዘሎ እቲ ሽግራውቲ ከመይ ጌርካ ከምትቋፃፀሮ ዳ እዩ ሜላታትን ዕድላትን ክድህሰስ ዘለዎ እምበር እቲ ባይታቲ ሓፁር ኣንቢልካሉ መልሲ ከተመዝግባ ይትኽእልን እያ ሃገራዊ ቃልሲ ብከምኡ ክኸይዳ ይኽእልን እዩ ዋላ እቲ ንኢትዮጵያ ድዩ ብፍላይ ትግራይ ወይ ንሱዳን እውን ዕድል ዝህብ ነገር ክህሉ ይኽእል ክፅናዕ እዚ ፅበት ኣሎ ኣነ ከመረዳድኣ ኣንፃር እዚ ፅበት እዚአ በዚ ክዕፅር እየ ይቐኒየለን Thank you, Haye. And حتى لاتنا أبا خلنا حتى خبرها لنا حتون دحر قوينا قدمك كباشاي هو هتقرقش انتاي اختبرها اللي ليلي أي تردأك خانتا محزنتنا يقربها بالتثبرسي السودان تكون إثيوبيا تكون بفلاك تجراي تبدل لحاس نتزخيد زنبر زمدناتات مستجراي دي خاطر القفل اللحاس مسوياني مالت دي خاطر القفل اللحا مالت سي وي كالي فيرجن خاطر اللحا خرج كبرها ليس لذيك عليه نعم تبرها كايا صبغتها مخناتو كي تردأ الناس إلنا بخير كذا تحتقون نصرتي قناتن انت نتصير كايا ودو زارة بخير يزي حفر يبلي هو تا نتصارب كوسي نابنت فرالي الناس حجسي مسوياني قلنا إينا نعوت زبل مرقص حازو أكالات نيرو سرعزي كنا مقرن لحركوين ناسي مسوياني قلنا إنا زبلو نيرو قالوا كاني نهاجرنا خلي كلا خل من تلو ولا ونثنا خلي كلا خل كام السرعة زتطو سرعتنا اسمرات أو كنا ولا لنا زبلو نيرو قال دما كم زخماي دا مسألة دما نوع نحنا شجرنا بعلنا إن نفتحه رايتناتنا أنا بهاجرنا فوكس نقدر كل عقمتاتنا ناوم نتذكره زبل كا نهرو ماتي intervention زخنن interdependence دحري هاجر كا independent مش كونت بتزدل خاي من قد قل زدقف يونيور ماتي حجن سخاط أبي نيتي خاذر لخ أخبر هاللي استديكار حج خنا تيراب يا أبتنات كاي اللهون أبتم ويانا بيلم زبل كاي بيلهون أبتم أبتي ناي تفاعات سرعة زلو دقف زنورون أيغامكم محزنات تدقف ولا مستقراي ولا مسويانه كما يقولوا تمحزنات تخكل بوتو يحس كم تسأل كابدفنو تنكتات ويانا تسقيلون كما تصوص ديليو زبل زوهاب دفون مقلسي نصهم زي بلوه تم كن محزو ما قد الله زبلو زي بلوه يتأمقهم حداك والليسس انها اللو نعدل دو كزاربت هذا يكوروكون تساقم كوين زغده بتنا ينورا مدب تقبرنا دخلت محاشي يغريتها أبنت يزغده هو نيني أنا مدب ياخذ لي ولا كابناي باشاي تحطونا باشاي مدب تايا مثلك منر باشاي حتى سرويتو يبون ديو حجي أي برهتن يبون ديو باشاي أنا انتهي مرس كنا يري تسرويتو صرنا نسمعون وكبومش
دحراي أنا ما لا أزدري يكون هي راح جزا تلعلت لازتها ناي بشاي أبو عزقت بره تخيلي هذا بره الرأي لأن نعم نتبع عليه رجال له تلافتيت كالله مالتيو نحن تبغى لها أوكي حبتي سلازي حبتار تعمل استنا غروب وصات هو وسدنا هو الله أبغى مخن ملس يا أبغى نملس أمه حجي ولا ذا حجي بزاق بهالصن حسي محزنت ناي دكي ناي كالنك من مخاتكا ناي بعلها محزنت سلصقمنا يترست زلو exactly طب exactly كم سلازي أمو أقدمك قصل أمو هو حجي انت زيها أنا دي زلو ولا هو وصلا وسخها لا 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 كود أوكي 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 اوكي دحان تعال فصل الله تام حزنت نخلتي و العليا مسارته نغاقل وشتي تي تي هاجراوي خطرنف بزخ المجدي يخيد زي مهلاو أو رأس زي بمجدينا هزبا جنبار مع بياز نورة هزبخا حصون زي تسرع الجواب هزبخا خطرنف أي غلا كان تسقال هزبي زوني له وشتن دقني ريئيو تي محزنت نقدامك ولا مسويانا تي زساما مع كان زفل عليك ولا تي كساب حجي تصنح قسلن تاليو رئيخا نقدميت زحجز نجر كدهسس موتوي بتي محزنت كدل مو يدل نزبلو متان كتتعناقف بعلخاته بسمات مجلس نايتي ناي كونع محزنات أيكونا بعلوم يمتم محزنات يكالي زولو وقلسوا زخون سازي إزي كابزي شجر زي كيوس أزي إرتراو أكال قال سخسر عيكل هزبو نسعكو سايكل sorry to say this مهنياتو أنا زبلا زلهون كيقا خوني غلي قن كم سمعني كومي زبغا ترنفاي تغلن محزنات كسر عي تغلن حزناتن هزبغا مترنافن كاب قالسي هلو ببي جزيو تتنكيكا كل جزي ندحدث كايو ندعبغا يخد كي زلكانون سازي بوية سبب زلهو كابزن لعلي كبره جزيه هندلينا يغني هو اوكي ويل بايرة قتصل وأنا حصري لما أنا بحب ساعات أزبله تأكل سلازلات حصر هو عبيلين اشتي ولا أنا زي أنت مالي يا أخي نهناتو نس كل خبري أبتقرقش نحناسي تي تصقمنا نايبعلنا قدم نايبعلها تصقم سوقنكا دحرعي تاي تقبر مسننت محازو هجي اتقدم زلو زي قدامنا زي مهابي هجي بتنا يودبات منصر هناتو انا هجي السوق مرستي وسدن هناتو حادو كا نيركاس دحراي اب غعزوخت بغسك لهان وداغن سرعت زي ابي كوف نبل ابي نقون نابل كامبر ابرستي حدا خبت اكلنا يتصقمنا يتنودبات زي متماني سلازي نزي متأممان كالي زفتر قدمي مخاتكا تبوش تقازل زي متأممان تتأممان كتقال لك كايز بالمالات سلازي أو زي متاوية بحال الله كابتي صقامات بالكايو سخاب كونا مالتي دحان قالك زي ممكن تصلو سلام خيال زي متأممان انت هيدا ايت زي متأممان زي بالحطة ممكن لا سالو زي حجي بقنعنا انتهى إذا أيت زي متأمن زبل أنا هجيك من لسه يكأني تيرات راح الزارب سلطان اللي كبهالله نت علامة زكالا خل نتكاسل فيه نتي علامة نتي سلفس لزكالا خلو كيجوا كاديو والاس انتهى كم انتو خوين خدا أنا يت علامة لذي تي إمام تقميت زلنا حجي وأنا إمام تايب قدام النتات كوفي لودي بحقي سلازي
حادة كلتا سلستيل كان نهريك قدام النتات كوف كتب لو خلقها جيزيك توصد لك أو إيه اختفال على تخيل تاي مالتي زي أبتي مرها من قد زي ولا أبتي قوام وزيتن هتكامل كم حادة أمبريلا كونكا وي ترنافنا إرترا تقاوم كونكا هتكيت كلها إتي نبت بوتا دبصحكا أبتي رواز أتوكا دائخا خجاج كاز اللومبر بدحري يسي قايد كقبرك أبتحتيو تقيد لك وين سمع عننا عاي كم زت زي كوين موتي بسرعة حقن قوى منة نصبح نبهو كن ما حضرت بلا زلها لباو وين يسمع عننا سلاز انتهي أقول ده لهدي حصرها بلا تصدم بمسارات زي متأمان زي متأمان بزح نقرات كلها اللي وشتو نعاي وعليه جي قليس أخزاره زي شجرني أم انتهي ده أيت زي تأمن زلوا معناته أبتيناي كوتا نعرفينه كوتا كو كيدو أبناء مرار حي لا أتمالك سلازي كارو أوت سبات كحزوة يوم مرار حز كتب الكلها نهاجر كتم حادر تقول رجل لخاي كنا معناته إمام زغمت كان نروح له كينو إذا سرعة زي كم بركاي كألن تسوي كل لخا عدي كهاجر وسيك هذا لخا سلازي نعدها كملس إذا سرعة زي كل قسالات ولا لها مالك نبرنعكو إنكلوسيف مقابر كان فهذا فكر نيرتزقو سلازي فكر ذنك إلا اللويل أقول لها تسامع لها دي حيركا خاوز بلس تسامع مع بلب انت الأخوين خاء بسرعة حديت ما حدر هاجر كن سرحينا قال لها مالك سلازي سقعبتي سرعة حدي كوفت بلوت سامع مع له أنا يبزي قدس يتمرها من قدت رح يخاص حجي حبير كخت الزار ولد الله أنا سمعي فلتني من الباش تجاجي تقيني قالوا بصوت كلهم أبزي أبتي كند نجارات سجابزي تبلوز الله مسجاجري زي سامع نجار الله ينتقينه من الباش يفتح ركوبهم تخاله أنا خمس رد عن نجن مبزحته جزيت زي تجاجي كاب هجرام محزنة جمنير كاس جاب شيدان قدام يوجن كلا يوجن دحر هجراوي بايتو بتي زبلا زلخو تسامع غير رأيه حجي جاكبت أنا مجمع أنا محزنة مالتي لازم أبسط حتى تسامع معك إتيك مرحا كاز أكلت بلا زلخا سي نزمرها مقدس سقابتي مساقاقر منقستي دحر ومن نسب صحاكا نحري زي بين غاونا يكون كان زبهات حوسي هاكو لازم انت أيوتي دفلالين دلو انتو قينو قدام النتات بقبو زي مقمات إيتي زت أرات ركا زي تأمنك خا بقولس إنت أبايتا خوف زي مبال مخنياتو انت دا أقليس كات الزارب واللغن كات راح يخاف تحت من يقبل دليل حصر زبالي أبتي كالك زي قلنا من هالواش قصة لقوني مثلا انت قزي أخي لألا Yes, أوكي yes. أرنيل Okay, thank you, Bayre. داويت ريتها بحسر زبالة قربلنا مو أني حاونا مكل تقالاساي والديسس عمار كدم أخيبا معزاونا قال قال كبل كنحطو هنا مرحبا ثانك يو ظروف كان عدل هو اوكي مرحبا كلهم اجاجنا تخافلتي كل وداتكم كيفكم ابزغ تكافلنا ونتاكم بتعميلنا مسجونك أنا سي حنت خبرها دل زلقو نجار تداهليا إذا أنا لومي أرستي أنا لومي أرستي بدعبا نعودوات انتاي شجراتن ورقاتاي دقمتان تبلا مو العوق الفتحة الساد ما سويلكا تجبرت ديكونسي مجمع نجار بوليتيكاوي نصو بوليتيكاوي ودباتن حزبن بحالة كل تقلباتنا هذا غشيو جنتاي أبزي جن مجمع خر أزلو تي بوليتيكا ودب نحر زي تعريو تي حزب كمان كدفاني مالتي سلزي نحنا زي أرس زي زمرسنايو قدم حسس نبل تن بوليتيكا ودبات انتاي سجمن انتاي أب ساعات زي انتايو ساعتين كده حرب خوينن نزل وريدنا زلو شجر كمرحهم كاليون زخلا
ንህዝቢ እንታይ ይበሃል ክገብራ ዝኽእላ ንሳተን እየን ዝብል እንታይ ይበሃል ስለ ዘሎ እዚ ከዓ ሓቂ እዩ ስነ ሞጎታዊ እዩ እዚ ስለ ዝኾነ መጀመርያ ናታተን ሓሰስ ንምባል ዳ እምበሪ ንውድባት ጥራሕ ኮይነን ሃገራዊ ሓይሊ ክሰርሓ ኣይኮነን እዚ ስለ ዘይኮነ እቲ መጀመርያ ውድባት ናሃሰስ ንበል መበሊና ንሱ እዩ ናይ ውድባት ሽግር ከይተፈትሐ እንድሕር ናይ ካሊ ናይ ህዝባዊ ሓይልታት ምንቅስቃሳት እንታይ ይበሃል ክትገብሮ ትደኣ ኮንካ ህዝቢ ጥራሕ ሒዝካሲ እቲ ፖለቲካዊ ውድብ እቲ ቀንዲ ክመርሕ ዝግብኦ ሓይሊ ክሳብ ዘየለ እንታይ ይበሃል ክኸውን ኣይክእልን ንኣብነት ከምፃ ዝኽእል እዚኣ ኣብቲ ናይ 74 ዓመተ ምህረት ዝነበረ ውግእ ሕድሕድ ነዚታት ኢሉ ህዝቢ ክሳብ ስርሑ ገዲፉ ኩሉ እንታይ ይበሃል መፅኡ ስምረት ስለ ደለ ህዝብና ንዕሎም እዞም ውድባት እዚኣተን ቀርነን ሂበን እንተዘይኣብዮ ኣብዚ ዶም ወደቕና ነርና ህዝቢ እሲ ንዓተን ከስምረን ክኢሉ ድዩ ኣይከኣለን ንሕና ከነስምር እንተደኣ ኮይና ወይ ካብ ሓደ ከነመፅእ ክንክእል እንተደኣ ኮይና ጋቢና ይኹን ኣብ ዝኾነ እንታይ ይበሃል ክንገብር እንተደኣ ኮይና መጀመርያ እዞም ውድባት እዚኣተን እንታይ ፀገማተን ክንፈልጥ ኣለና ካልኣይ እቲ ቀዲ ውድባት እዚኣተን ኣብ ኢደን ኣብ ህዝቢ ዝህብዋሉ ኣገባብ እንተደኣ ተሰሪሑ እንተደኣ ትነቕሓተን ተባራቢረን ንሕና ተፅዕኖ ክንገብረለን ዳ እምበሪ ከነዕርየለን ኣይኮንናን ጌጋዶ ንዓተን እዚኣተን እዚ ኣብ ሰዓት እዚ ግዲአን ረሲዐን ከም ዘለዋ ተፅዕኖ ንክንገብር ጥራሕ በብዚ ተፅዕኖ ገዛ እሱ ንሕና ፅባሕ ንጎ ወላ መሳገር መድረክ ክሰርሕ ተደኣ ኮይና እግለም ብ30 ብ40 ውድባት ኣይኮነን ክስራሕ እዞም ውድባት እዚኣተን ኩለን ግን ሓቂ ፖለቲካዊ ዕላማ ፖለቲካዊ ንፁር መትከላዊ ፖለቲካ ዘለዎን ግን እንታይ እየን ከማን ኣብቲ ኣብ ሓድነት ዝመፃሉ ግዜ ኣብቲ ስሙር ግንባራዊ ሓድነት ዝመፃሉ ግዜ እሳትን ክፃብ ብኽእል ትቁፅር ከማን ዓለትን ልፍንትና ተጋባራን ንሕደን ከማን ኣብ 3-4 ክወርዳ ክእላ እዩ ስለዚ እዚ ትጥቕሙ ውድብነት ምርኣይ ናይ ውድባት ምርኣይሲ ከምዚ ፉሉይ ጌርካ ኣይንውሰዶ ውድብ ምስ ህዝቢ ምስ ህዝባዊ ማሕበራት ህዝባዊ ምንቅስቃሳት ኩሉ ብሓንሳብ ንክመፅእ መጀመርያ እቲ ርእስቲ ሓርባ ኮይኑ ዝመርሓ ፖለቲካ ናይቲ ዘሎ ሃገራዊ ይኹን መትከላዊ እንታይ ባህላት ከነቃቅሕ ዝኽእል ንሱ ስለ ዝኾነ መጀመርያ ሓላፍነት ንሱ ይስከም ነቲ ሃገራዊ ሓይሊ ንምፍጣር ድማኒ ኣብኡ ከም ሓይሊ ዕማም ኮይኑ ዘገልግለሉ ባይታታት ክፈጠር ክኽእል ኣለዎ ነንሕሕዶም ከዋን ዘፋሒሎም ዘለዉ ነናእሽቱ ኣብ ሓደ ክጥርነፉ ክእሉ እዮም ስለዚ እዚ ባህላ እዚኣስ ኣይተስልዋ ኣብ ውድባት ጥራሕ ምርኣይሲ ኣይተስልዋ ከም መበገሲ ዳ እምበሪ ንተኻሊ ቀፃሊ ከም መበገሲ ኢለ ዝወስዳ ኣነ ብርኢተይ ኦኬ ዳዊቶም الآمن هو ناتي نولد يسوس عمار كأتو حسيباني راجل إلكا حفص لزبلكا هو حتى ناتي متى نعرف كايد اللهم ولد يسوس طبعا كل شيء خلص لزهونه كابزانا لو تشفلنا ناتي إذن كلهم ودبات برودكت نايتي زلو سرعاتين معناته سرعات مش متسين درجة نايتي ما حيتراز نبرا بزح تبيلن كمون نايز باقون بار كمون بدحريز متسون ازي باي برودكت نايتي محدرة ناي زلو سرعات السوز فوتري سوهاني فور انستانس انا الامين بهال ابال ناي سلفنا هذا مع السمسيتان دحيل كاني يلهم تشعت بهرات مستباهله على السعوديه كم جبرتو هنا مسبولو كلكلاتهم تاع سفاره تشعت بهرات ينزلون بري كابكا عينبلينا حجي ابزي اتي 3 سبات كا وكلت تلايهم نيرم دحرنا تعشيرهم نيرم ساتهم كلتا خاوم ميتهم اذن ود خمسن بفوتري سلفنا هذا مسرت كلا بمغنياتات استمسرتها السخاء انتاي نعسف حمشت عمل زاكل شعت بهراتنا ولا خيل نيرت نقر كما حايش ندالتو على مودات تقل حدا تم تمهارو اب سودان زنوبرو ني بعيسا زبهلالو خودو كله
قبيلة كحد تمزق ببال نامنا يساو خدو سينوم نامنا بيلين نامنا حجي نحنا الشيخ نوتي لهم لنا جبرتي تاسلسنا هذا سي ما بقيس اللوات هلاونت يلا خان اعتبايلك نا جدين هلاونت كاترغاغت تمسر اتن قال او تود بعد دماني كم نايسا هنا عفار مغنيات اللو حجي كومون ناي تعيش زي تاسالو حجي زي كم زي حجي داوود زبلا اب هاغراو بايتو اخبارات نيرو جن ابو خلو دحان ريكوغنايز جيرنا نحلفهم دحات قسيلو اما مسغاغر ما تعيش منوتو نسرعات نلقسو بدحريو ريكوغنايز ايتش اذر زغا حدنت اب بزحنت كايونيتي ان دايفرسيتي بزبل بتقوام فتح خيلي زبلي زلو حجي ابزق عزازي كم تاكو حيزنا زلو تمودبات افتي بايتو يحلوا وقلي يحلوا بيتي مينيموم بروجرام جيركا نعاتن كاني ريكوغنايز جيركا بدحريو تنعاتن ممزن خون زغلتاي إرترا ناب إثيوبيا نمتصنبار زبلادين نيرتال شتادين نتي قالتنا يسو حزب إرتان سورا إرتان ديد قفادين دحر كوينو زخالو حتى أذروايز إرتراو نتن دحر عند مسكر لهم كوينو اتي قال قليل ريكوغنيشن اب غوز خف تاع خيلي بهلا نزد ما نحنا كل غيزه اكندي ودبات سئلن تفاناچلن ناي قبيله ناي جيل كمبال مخنيات كم زحج داوت بلو صنحه مخنيات مبغسين انتاي حجنا عاتن كاني قعتسالون ارتراويان دين اب ارترا ابن لولاون تهاجر ارتراي امنا دين اندحريلكا اتخطها وفكا زغل مينيموم بروجرام حدا بسرعة عزم الغاز كلاي مساغري من غيركا قوام غيركا رول اوف لو مهلا كسالساي كاني ب بهارموني هنا غيركا خم تنبر دماني بحبر السباوي ايكونومياوي او كل دماني خنا غيركا بتقوام مسرت تم قارحان زويل يموني نزي كم صراحه وسيلنا تداني جميرنايو اي ثينك دي فتح له نجار يلا قد حجي قد نسر عزم هلاو بحبار كوينن تقالي السنه هاجرن قد ميون بحبار كوينن غيزي فيدريشن نبران يرنن سلازي نسر عزي مقاقيلو ببهرات نقلينا الجيسكا نقلينا بالكان زغورو مخنيات از سيم تايم دمان حدا لبي لخابت حدا شنو دماني يبل كلتا تغراچ او غير سلطانو مناو حق غير له سلازي نزي قنطتلنا تقداسنا تنريو قبعنا وحلاي. Okay, Thank you. Lamin. Thank you for your opinion. And كتصالي نبرويس. أنا أقول كويس. Okay, نحن حمشت دقيقة زخون. يا. نحن حمشت دقيقة زخون نحاولنا. حراي. بلديسس عمار نمصينا. جرو يغني الليل. راي نولدس كسمع محمد راي قلت حانت دقيقة دقيقة يعني سلام قبل أجل ذهب كان نجن مسجن مالتي زرو thank you تا أرستي بسلذ قدست الريكارد جرا غني جن خالق سلذ مسيخو conclusion سمعي أتسعني حمالتي تي سمعكم بتاعتون أقداسي مالتي خلو تي أرستي قداسي أرستي مالتي كان العلو دقاقيم تاخت العلو ونزقبا نقر سلازخونة مالتي والدبات كبهال كله تتسبيتات بزح سلازخونة قن والدبات دخيما والدبات زخ قوراني وان اللون زبهال سي تي بايتا دخوم سلازخونة دخومات كاقيرون كمزلوها خنزد عندنا مالتي الداخيم واني كبهال أمسية مالتي ناي هقدف سلام صوتكم اليوم عثمان كيف الحال؟ أنا اوكي دحرول ديسس عمار مزازة مخنا اتوكاينا وحجي واتي مالتني بكاب ودبات كتصبسي تبايتا افقيدلن
نتي زجبا سرعيتن زجبا هلاون زي نيروان تزنبر بتزرب له مالتي مر الحقي في ودباتنا تباهيلو كمرح زجبا مالتي جبت بايتا زي اللو قداي مخانخا يحزننا مالتي كمز سيل زبل خاتي من قافنا يودبات باشينا يودبات سي أبوتونا يكونان مخنياتو ودبات كيف ترس اكسبكت خا قبرالو تبايتا مالت ስለዚህ ተጋጊ ነገራት ኢና ንዛረብ ዘለና ምክንያቱ ኣይ ሓገዘን ተባይታ ዘይ ሓገዘን ስለ ዝኾነ ኻ ከም ህልዋት ምቁፃር እንተዘይ ኮይኑ ብሓፈሻ ማለት 30 ውድባት 40 ውድባት እንዳበልካ ዝዝረቡን ሓቅነት የብሉን እዩ ማለት ምናልባት ገሌና ንፈልጦ ጉንተር ሽሮደር ጋዜጠኛ ጀርመናዊ في استيفالات ዝነበረ ወዲ ዓሊ حدا صحف حدا مصنعت غيروسي جمر ابيلن زطفا خي ترفا خب مجمريا حبسان حدن كساب طبعا قالن مالتيو كساب تسعن قالن مالتيو ساي غبرن نصنع نيروم 8 كاب 8 انا على اشمات صحيفه مالت قالين زي اللوا قالين كابشم زنبرا شعو مالتي نايلوم انت زغونكا منالبات بخل تعصف مخدتي قصري كم تنسو أسئلة أنت خوينو مالك عجي تي كقدسنا زلو مكم تباهيل نيري تتراس زي مهلاو بايرز العلوز نبري وزتنا يقدف حيا لنا انترنا ناي يقدف اكبار كرسع دي بلو انتاي سن يقومكم زمصتهم من سينا نفلط سلازخونا مالتيو عجتي أمود تاخن متوزد للناسي ولا مئتي خنا ولا زي ربحي خنا نياتو برقص إذن 3-4 تباهيلا بهلا ودبات أنا زي فلتن ودبات هايكونا كالوتون كي قمتنا يعني كان حلف نخيل ودبات هايكونا ودبات هايكونا كلاتن ودبات هايكونان يعني مالك قليان 3 قليان 4 سبات زلوون مخوانا نفلطينا مالتي ግን ውድባቲና خاص ንቆፅረን ማለት እቲ በተወሳይ ሕጂ ውድብ በቃ ኣብ መንፋዓት ስለ ዘይብልና ወይ ከዓ ድኽመት ናይ ሕብረተሰብና ስለ ዘይሓገዘ ኣብ 2-3-4 ውድባት ጠጠው ኢልና ንዓተን ከዓ ብዝኾነ ፀራሪብና ውድባት ክንገብረን ዘይምብቃዕና ኣብቲ ድኽመታት ክቁፅር ዘለዎ እዩ ማለት እዩ ኢን ኮንክሉዥን እንታይ ክብል የዝደሊ ግዜ ይብልናን ክግድሰና ዘለዎ ጉዳይ ሕጂ ዝርከቡ ውድባትን እንቅስቃሳትን ጉጅሌታትን ናይ ምንታይ ይኹን ዘይገድስ ናይ ብሄር ድዩ ናይ ሃይማኖት ድዩ ቀለም ክንፅየፍ ንደልኔና ዓንቂቕና ማለት እዩ ክኾነልና ኣይኮነልና ሕጂ ነቲ ህላዌ ከመይ ጌርና ሓደ ብሽም ኩላትና ዝዛረብ ኣካል ንፈጥር ኤና ይኸት መንገዲ ንዝብል ራይ ክንሕግዝን ክንድርኽን ይዘለና ይብል ግን ውድባት ስለ ዘድሊ ውደባ ኣፀቢቑ ስለ ዘድሊ ንባይረኻና ብዛዕባ ምስ ጎይቶኦም ዲስካስ ገበርካዮ ኣንቢብየ ነይረ ምስቲ ናይ ጎይቶኦም ጠጠው ዘይምባል ካውሳይ ገይርና ማለት እዩ ምክንያቱ ኣካል ናይቲ ህዝቢ ኮይነን at the same time ከዓ ውድባት ክኾና ከዓ ንደሊ ኢና ግን ዝጠቅም ውድብ ሙሽ 30-40 ኢልካ ግን 3-4 ውድባት ክንገብር እዚ ኣብ ልብና ክኸውን ኣሎ የድልየና ምዃኑ ከዓ ክንፈልጥ ኣለና ብሕጂ ጀሚርና ማለት እዩ እቲ ናይ ፅባሕ ትራንዚሽን ሎም እንዳተሰርሐ እዩ ዝፀንሕ ማለት እዩ ወላ ብውደብኡ ወላ በቲ ሌላ ናይ ኣብቲ ውድብ ዘለዉ ጉዳይ ሰባት ማለት ስለዚ እቲ ውደባ ዲስከሬጅ ከይገበርና ውድባት ገዲፍናስ ውድባት ዲስከሬጅ እንዳገበርና ከይከድና ውድባት ዓያ ክሳብ ሽዑ ግን ምስቲ ናይ ኩሉ ህዝቢ ወካሊ ኣብ ምግባር እጃም ክንተፃወታ ኢልና ክንድርኽ ኣለና ባህላ ቀኒየለይ ከዓ ዘሩ ዝዕዲ ዝሃብካኒ ኩሎም ሰላም ክብል ደልየ እየ ማለት እዩ ቀኒልና ወልደ የሱስ ኣብ ኔክስት እውን ክትሳተፍ እሞ ከምኡ
رئيتوتات كاخة تقربلنا ندل مخنياتو زلوم زور دا ايكونان كقتصليو حجي عثمان اللهادو قاريسو مثلا عثمان maybe he went back to work اوكي حجي نابتي كالي اخيبا خناتو سلزخونا ابزي تطاو كنبلينا ابز مص بصفحه مجدو كنما يصلوينا كابزوم كلهم كبرات تساتفتي فيدباك انتهبكمنا ارستون سجست انتجبركم بزعبازن مسلاتون ويون حدستي نابز بخربو اللوم وحزب الزرارة برلوم على تبلوم تلو كلنا تصفى جبر المحصنون تصفى مقبل راح يكون سلزخونه نايلوم مددنا أبزي فتصام عابي كبرن زخرن ني زحالة